أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب ما ذكر من درع النبي صلى الله عليه وسلم وعصاه وسيفه وقدحه وخاتمه وما استعمل الخلفاء بعده من ذلك مما لم يذكر قسمته ومن شعره ونعله وآنيته مما يتبرك أصحابه وغيرهم بعد وفاته. مانا بۇ بىر نەرسىنىڭ بابىدۇركى، زىكىر قىلىندى ئۇ نەرسىنى. ئۇ قاتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا كۆينەك، يەنى دىرئى دېگەن ئادەم ماۋۇ ئۈستۈن تەرەپ كىيىدىغان ئاشۇ كىيىمنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئۇنى دىرئى دەيدۇ ئەمدى. يەنى كۆينەك دېگەنلىدەك مۇشۇ كىيىمنىڭكى ئۆزىنى. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى كۆينىكىدىن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھاسىسىدىن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قىلىچىدىن، قاچىسىدىن ۋە ئۈزۈكىدىن. مانا مۇشۇنىڭدىن زىكىر قىلىدىغان نەرسىنىڭ ئۈستىدىكى بابچۇ بۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ھاسا دېگەن، يەنى بىلىمىز، ئۇ ھاسا دېگەن ھاسا دەيمىز بىزنىڭ ئۇيغۇرچىدىمۇ. ئۇنىڭكى جەمئىسى ئۇسىيۇن. ئەمدى سەيپۇن دېگەن قىلىچ. قەدەھۇن دېگەن بىر قاچا. ئانىيەتۇمۇ دەيدۇ، قەدەھمۇ دەيدۇ. قەدەھ دېگەن گەپنىڭ ئۆزى ئىچىدە بىر نەرسە بولغان بولسا، بۇ ئېتىبار بىلەن ئۇنى قەدەھ، قاچا، ئەرەبچە تىلدا قاچا دەيدۇ. ئەمدى بىزنىڭ ئۇيغۇر تىلىدا قەدەھ دەپ كىرىدۇ. ھاراقكەشلىككە ئىشلىتىدىغان نېمىسى ھېلىقى قەدەھ دەپ. خاتەمۇن دېگەن گەپنىڭ ئۆزى ئۈزۈك دېگەن گەپ. بۇ خاتەمۇننىڭكى ئۈزۈك دەپ كېلىشنىڭكى ئۆزى، بۇ ھېلىقى تانىڭكى زىبەر بىلەن ئوقۇلىدۇ، خاتەمۇن دەيمىز. ئەمما خاتىمۇن دېگەن بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئىسىم پائىل بولۇپ، خەتەمە يەختىمۇ خەتمەن ۋە خاتىمۇن. تۈگىدى، يەنى تۈگىگۈچى دېگەن نېمىدە؟ مەنىدە. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى كۆينەك، ھاسا، قىلىچ، قاچىسى ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا ئۈزۈكلىرى بارتتى. شۇ ئۈزۈكى بارتتى. شۇ ئۈزۈكنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق قىلغان؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدە توختىلىمىز. يەنى دېمەكچى بولغىنى، يۇقىرىدا كىتابۇل خۇمۇس دېگەن بۇ بابتا كىرگەن بولغاندىكىن، بۇ خۇمۇسنىڭكى ئۆزى مانا ئۇرۇش قىلغان ۋاقتى ئۆزىدە مانا ئولجا ئېلىنغان نەرسىنىڭكى بەشتىن بىرىنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بېرىش. پەيغەمبەر ئەلەيھىسسالام بەرگەن ۋاقتى ئۆزىدە بۇ، ئۇنىڭدىن باشقا ئاللا تائالا ھېچقانداق بىر ئۇرۇش قىلمايلا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بۇنى پەي قىلىپ بەرگەن مال-مۈلۈكلىرى بار. شۇ مال-مۈلۈكنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئائىلىسى ۋە بالا-ۋاقىلىرىغا ئىشلەتكەندىن كېيىن، ئۇنىڭدىن ئېشىپ قالغان بولسا، بۇنى مۇسۇلمانلارنىڭكى ئېھتىياجى بولغان مۇھىم يەرلەرنىڭ ئۆزىگە نېمە قىلدى؟ ئىشلىتىدى. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ نەرسە ئۆزى ئاللا تائالا مۈلۈك قىلىپ ئۇنى ئىشلەتسە دەپ بەرسىمۇ، لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلۈپ كەتكەندىن كېيىن بۇ نەرسىگە ئۆزى ھېچقانداق ۋاقتى قالمىغان. بۇنىڭكى ھەممىسىنى سەدىقە قىلىپ بېرىۋاتقان. تۇغقانلىرىغا مىراس دەيدىغان بىر نەرسىچۇ قالمىغان. مانا شۇ قاتاردا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھازىر ما بابتىكى مانا كۆينەكلىرى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھاسىلىرى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر قانچە ھاسىسى باركەن، كۆينىكىمۇ جىق ئەمدى بۇ ھاياتنىڭ ئۆزىنى بولغاندىن. ۋە شۇنىڭدەك پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭمۇ ئۆزىنىڭكى ئايرىم بىر قىلىچى بارتتى. ئۇرۇشقا بىۋاسىتە بىر قېتىم، قانچە قېتىم نېمە چىققان، ئۆزى بىۋاسىتىچۇ چىققان. چىققاندىن كېيىن قولى قورالچۇ ئالغان، يەنى قىلىچ ئالغان. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ قىلىچلىرى، شۇنىڭدەك ئىشلەتكەن قاچىلىرى ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۈزۈكلىرى دېگەنلىدەك، مانا مۇشۇنداق نەرسە-كېرەكلەرنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ بۇ مۈلكى. مۈلكى بولغاندىن كېيىن بۇ مۈلۈكنىڭكى ئۆزىنى، مانا بۇنى مىراس ئېلىدىغانمۇ، ئالمىغانمۇ؟ ئەمدى بۇنىڭدا ما نەرسىنىڭكى ئۆزىنى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ مۈلۈكلەرنىڭكى ئۆزىنى ھېچقانداق ۋاقىت ئۆزىدە مىراس ئېلىنمىغان. مىراس ئېلىنماي، ئۇنى قانداق قىلغان؟ ئۇنى كىم ئالغان بولسا، كىمگە بەرگەن بولسا، ئۇنىڭغا ھەدىيە شەكلىدىچۇ بولۇپ كەتكەن. ئەمدى ھەدىيە شەكلىدە بولۇپ كەتكەندىن كېيىن، يەنە دېمەك، ئەگەر پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەگەر ئۇنداق قىلمىغان بولسا، ئۇ ھەدىيە شەكلىدە بولمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۈلۈك بولاتتى. ئۇنىڭدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بالا-ۋاقىلىرى، ئاياللىرى بۇنى نېمە قىلاتتى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مىراس قىلىپچۇ ئالاتتى. يەنى بۇ نەرسىنىڭ ئۆزىنى ھېچقانداق ۋاقىت ئۆزىدە بىر ئادەم كىم ئالغان بولسا، شۇ نەرسە تەبەررۇككە بۇ نېمە قىلغان، ئىشلەتكەن ھەم ساھابىلەرمۇ، ھەم خۇلەپا راشىدلارمۇ ئۇنىڭدىكىچۇ ئىشلەتكەن. ئىشلەتكەندىن كېيىن ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۈلكىيىتى بۇنى مىراس قاتارىدا بۇنى مال قاتارى قىلىپ بۇنى تۇغقانلىرىغا، ئاياللىرىغا تەقسىم قىلىمىز دېمىگەن. دېمىگەندىكىن، يەنى دېمەك، مۇشۇ ئىشلەتكەن نەرسە-كېرەكلەرنىڭ ئۆزى ھەممىسى نېمىكەن؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى كىم ئالغان بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام بەرگەن بولسا ھەدىيە شەكلىدە، شۇ نەرسىنىڭكى ئۆزىكەن، ئۇنى ياندۇرۇپ ئالماپتىكەن، يەنى مىراسچى مال بولماپتىكەن. يەنى مىراسچى قىلمايدىكەن دەيدۇ. ۋە يەنە بىر نەرسە باردۇركى، ئىشلەتتى خۇلەپا رەشىدلەر پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن كېيىن ئاش نەرسىنى ئىشلەتتى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كېيىن خۇلەپا دېگەن كىم؟ خۇلەپائۇ دېگەن خەلىپۇننىكى نېمىسى ئۇ؟ جەمئىسى. كەرىمۇن كۇرامائۇ، شەرىپۇن شۇرەپائۇ دېگەندەك. خەلىپۇ دېگەن نېمە دېگەن گەپ؟ خەلىپۇ دېگەن گەپ خەلەپە يەخلىپۇ خەلپ دەيدۇ. يەنى بۇ نېمە بولدى؟ يەنى ئورنىدا، كەينىدە قويدى. يەنى ئۇنىڭكى ئورنىغا يەنە بىر ئادەمنى، يەنە بىر نەرسىنى نېمە قىلدى؟ قويدى. ئۆزىگە نائىب بولغان، ئورۇنباسار بولغان ھالەتتە نېمە قىلدى؟ ئۇنى قويدى دېگەن نېمىدە؟ مەنىدە. يەنى خەلىپە دېگەن گەپ ئەسلى باشتىكى ھېلىقى ئادەمنىڭ ئۆزىنىڭكى ئورنىغا، ئورنىدا تۇرغان ئادەم دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى خەلىپىلىرىنىڭ ئۆزى، مانا بۇ رەسمىي نېمىگە ئاساسەن خۇلەپا راشىد دەيمىز. بۇ خۇلەپا راشىدلارنىڭ ئۆزى ئەبۇ بەكرى، ئۆمەر، ئەلى، مانا ئوسمان، ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بولغان. مانا بۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى شۇ دېگەن سۆزلىرىدىكى ئىشارەتكە ئاساسەن تۆۋەندە چىقىدۇ كىتابۇل مەناقىبتا. بۇنى خەلىپە بولۇشقا بۇلار، مانا ساھابىنىڭ ئۆزى نېمە قىلغان، ئۇ يەردە مەسلىھەت قىلىپ، ئۇنىڭدىن كېيىن بەيئەت قىلىپ، بۇلار مانا ئەڭ كاتتا كىشى مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كېيىن مۇشۇ تۆتەيلەنتى. بىرىنچىسى ئەبۇ بەكرى، ئىككىنچىسى ئۆمەر، ئۈچىنچىسى ئوسمان، تۆتىنچىسى ئەلى رەزىياللاھۇ ئەنھۇملارتى دەپ مۇشۇنداق چىققان. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى رەسمىي نۇبۇۋۋەتنىڭكى ئۈستىگە، پەيغەمبەرلىك مۇشۇ مەنھەجنىڭكى ئۈستىگە قۇرۇلغان بىر نېمە ئۇ؟ خىلاپەت. بۇ نېمە ئۇ؟ خىلاپەت. ئۇنىڭدىن باشقا، بۇنىڭكى ئۇ خىلاپەت مەنھەج، يەنى نۇبۇۋۋەتنىڭكى ئۈستىگە قۇرۇلغان خىلاپەتنىڭكى ئۆزىنى مانا بەشىنچى خەلىپە دەپ ئۆمەر ئىبنى ئابدۇلئەزىزنىمۇ شۇنداقچۇ دەيدىغان ئادەتچۇ بار. ئۇنىڭدىن كېيىنچۇ؟ ئۇنىڭدىن كېيىن ئۇلار ئۆزى بۇ يەنى خەلىپە بولغان بولسىمۇ، خەلىپە دەپ ئاتالغان بولسىمۇ، لېكىن ئۇ نۇبۇۋۋەتنىڭ، بىر پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى يولىغا ئاساسەن بولغان خەلىپىچۇ ئەمەس. قانداق بولدى بۇلار؟ بۇلار ئۆزگىرىپ كەتتى. ئۆزگىرىپ كېتىپ، خەلىپە بولۇشتىكى ئۆزىنى ئۆزى بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن بالىلىرىغا ئۆزىنىڭكى شەخسىي مۈلكىدەك مىراسقىچۇ قىلىپ قويدى. ھەتتا ۋاپات بولۇشتىكى ئالدىدىمۇ بالىلىرىنى ئۆزىنىڭ ئورنىغا بەيئەت ئېلىپ، مۇشۇنداق بىر ئىشنىچۇ قىلىپ قويدى. شۇنىڭ بىلەن ئۆزگىرىپ كەتتى. ئەمما بۇنى شۇنداق بولسىمۇ، بۇنى خۇلەپائى ئۇمەۋىيە، خۇلەپائى ئابباسىيە، خۇلەپائى ئوسمانىيە دەپ، مانا ئۇنىڭدىن باشقا، باشقا خەلىپىلەرنى ئۆزى خەلىپە دەپچۇ ئاتىدى. بۇ نۇبۇۋۋەتنىڭكى ئۈستىگە قۇرۇلغان نېمە ئەمەس ئۇ؟ خەلىپىچۇ ئەمەس. ئۇ مانا خۇلەپا راشىدلارنىڭكى ئىشلەتكەن نەرسە ئىدى. ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كېيىن ئاش نەرسىدىكى ئۇ نەرسە نېمىدىن ئىدى؟ ئاندا بىر نەرسىدىكى زىكىر قىلىنمىدى ئۇنى تەقسىم قىلىشنى. يەنى ئۇنى نېمە قىلماپتۇ ئۇنى؟ ۋاي، خۇلەپا راشىدلاردىكى ما ئۈزۈكنى، پالان بىر نەرسە كېرەكلىرىنىڭكى ئۆزىنى ئاندا نېمە قىلماپتۇ؟ ئۇنى ۋاي بالىلىرىغا مىراس قالدۇرىمىز، ئۇنداق قىلىمىز، مۇنداق قىلىمىز دەپ نېمە قىلماپتۇ؟ ئۇنى تەقسىم قىلماپتۇ. شۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالامدىكى ئا نەرسىنى نېمە قىلمىغان؟ تەقسىمچۇ قىلمىغان. تەقسىم قىلمىغاندىن كېيىن بۇلار شۇ نەرسە كېرەكلەرگە شۇنىڭغا ئوخشاش ئىشلەتكەن بولسا، ئۇ نەرسە قانداق بولىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە بار؟ ۋە يەنە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زىكىر قىلغان نەرسىنىڭكى بابىدۇركى، پەيغەمبەر ئەلەيھىسسالام زىكىر قىلغان نەرسە نېمە ئىدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى چېچىدىن ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى كەشى، قاچىسىدىن ئىدى. بۇنىڭكى گېپىنى قىلىشىمىز ئانداق بىر نەرسىنىڭ قاتارىدىكى تەبەررۇك قىلىتى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەسھابلىرى ئۇلارنىڭ غەيرى پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن كېيىن. پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن كېيىن ئۇنى تەبەررۇكەن، ئۇنى نېمە قىلدى؟ ئۆزىنىڭ يېنىدا تۇتۇپ ساقلاپچۇ مۇشتاق قىلدى. دېمەك، مەن مۇشۇ بابقا ئاساسەن، يەنى دېمەكچى بولغىنىم، بۇ نەرسىنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ۋاپات بولغاندىن كېيىن مۇشۇ نەرسىنىڭ ئۆزى ساھابە خۇلەپا راشىد ۋە ئۇنىڭدىن باشقا مەن ساھابىلەرنىڭ ئۆزى شۇ نەرسە كېرەكنى ئۆزى تەبەررۇكەن ساقلىغان. ساقلىغاندىن كېيىن بۇ نەرسىنىڭ ئۆزى نېمە بولمىغان بۇ؟ مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مۈلكىنىڭ قاتارىدا بولماي، بۇ تەقسىم قىلغان مىراسنىڭ قاتارىدا بولماي، ئۇنىڭ قولىدا شۇ قالغان. قالغاندىكى يەنە دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مالا نېمە؟ ما نۇرەس سەدەقەتۇن. يەنى ما تەرەكە سەدەقەتۇن، ما نەترۇك سەدەقەتۇن. بىز تەرك ئەتكەن نەرسىنىڭ ئۆزى سەدىقىدۇر. ئۇنى نېمە قىلمايدۇ؟ ئۇنى مانا مىراسقىچۇ قالدۇرۇلمايدۇ، دېگەن مەزمۇندىكى ھەدىسكە نېمە بۇ؟ مۇۋاپىق. ھەم شۇنى كۈچلەندۈرۈش ئۈچۈن ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ ما بابنى شۇ قويغان. ئەنەس رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن ئەبۇ بەكرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئۇ ۋاقىتتاكى خەلىپە قىلىنىۋىدى. مانا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن كېيىن دەرھاللىق قىلغان، مانا پۈتۈن ئومۇمىي ساھابىلەرنىڭكى ئىجمائى بىلەن ئەبۇ بەكرى رازىياللاھۇ تائالا ئەنھۇنى مانا بەنى سائىدى، سائىدى دېگەن ئادەمنى، سەقىفە سائىدى دېگەن ئاش ئادەمنىڭكى نېمىسىدە، شۇ مەسچىتتە دەيدۇ ياكى شۇ يەردە نېمە قىلغان ئۇلار؟ مانا خەلىپە قىلغان. مانا خەلىپە قىلغاندىن كېيىن خەلىپە قىلىنىۋىدى. مانا قانداق قىلدى دېسە، مانا ئەۋەتتى شۇ ئەبۇ بەكرى، شۇ ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇ بەھرەينگە شۇ ئەۋەتتى. بەھرەين دېگەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىكى مۇشۇ بەسرە بىلەن، يەنى ئىراق بىلەن مۇشۇ ئوماننىڭكى ئارىلىقىدىكى بىر يەرنىڭكى بىر شەھەرنىڭ ئىسمى ئىكەن. يەنى ھازىر بەھرەين دەيمىز، كىچىك بىر دۆلەت. مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئەمەس. ئۇنىڭكى ما تەرىپىدە بولغان، رىياز تەرەپتە بولغان بىر شەھەرنىڭ ئىسمى بەھرەين. يەنى ئاشۇ ھەممىسى بەھرەين دەپ ئاتايدىكەن. مانا ئاشۇ يەرگە ۋالىي قىلىپ، مانا ئەبۇ بەكرى ئەنەس رازىياللاھۇ تائالا ئاشۇنداق ئەۋەتتى. يازدى. ئەبۇ بەكرى شۇ ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇغا ما كىتابنىچۇ يازدى. ما مەكتۇپنى نېمە قىلدى؟ يازدى ۋە ئۇنىچۇ مۆھۈرلىدى. تامغا ئۇرۇپ، ئۇنى مۆھۈرلەپچۇ مۇشۇنداق قىلدى. ۋە بەردى، مانا شۇ مۆھۈرنىڭكى خاتەم، يەنى ئۈزۈك، ئۈزۈكنىڭكى نەقىشى. ئۈچ خەتتى. ئەستۇر دەيدۇ. نېمە ئۇ؟ خەت دېگەن نېمىدە؟ مەنىدە. سەترۇن، سۇتۇرۇن ۋە ئەستۇرۇن دەيدۇ. يېزىلغان قۇرنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئۇنى سەتر دەيدۇ. ۋە ئەمدى مۆھۈرلىگەندىن كېيىن، مۆھۈرلىگەن ۋاقىت نېمىدە مۆھۈرلەيتتى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى ئۈزۈكىدە. بۇنىڭ ئۈچۈن مۆھۈرلەيتتى، خاتەم، ئۈزۈك. ئۇنداق بولغاندىن كېيىن ئۈزۈكنىڭكى نەقىشى، نەقەشە دېگەن مۇنداق نېمە قىلدى، ھېلىقى رەسىمدە مۇنداق سىزدى دېگەن گەپ. يەنى خەت دېگەن گەپ، يەنى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى شۇ ئۈزۈكىنىڭكى نەقىشى ئۈچ دانە ھەرپچۇ بولغان. يەنى ئۈچ دانە خەت بولغان. ئۈچ دانىنىڭكى بىرى مۇھەممەد ئەلەيھىسسالام بىر خەتتى. مۇھەممەد. رەسۇل دېگەن ئۇ بىر خەتتى. ئاللا دېگەن نېمىتى ئۇ بىر خەتتى. دەيدۇ ئەمدى. مانا، ما يەردە ئەمدى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا شۇ مەكتۇپ يوللاپ، شۇ مەكتۇپنىڭ بېشىغا مانا مۆھۈرلەپتىكەن. مۆھۈرلىگەن ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئىشلەتكەن ئۈزۈكى باركەن. بۇ ئۈزۈكتە مانا لا ئىلاھە مۇھەممەدۇر رەسۇلۇللا دېگەن ئۈچ خەت باركەن. شۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كېيىن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا بۇ نېمە قىپتۇ، ئۇنى ئىشلىتىپتۇ. ئىشلەتكەن بولسا، مانا بۇ نېمە قىپتۇ، ئۇنى مىراس قالماپتۇ، ئىشلىتىپتۇ. دېدى ئابدۇللا، مۇھەممەد ئىبن ئابدۇللا. ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە ئىسا ئىبنى تەھمان. دېدى ئىسا، چىقاردى بىزگە ئەنەس ئىككى دانە كەچتىكى يالىڭاچ. جەرداۋەينى دېگەن جەردائۇ، ھەمرائۇ دېگەننىڭكى نېمىسى ئۇ؟ تەسغى نېمىسى ئۇ؟ تەسنىسى. بۇ ئۇنىڭكى مۇپرىدى نېمە؟ ئەجرەت. ئەجرەت دېگەن گەپ، جەرد دېگەن يالىڭاچ قىلغان گەپ، يەنى كونىراق ئۇ كىيىمنىڭ ئۆزى. ئۇنىڭكى ئۈستىدىكى تۈك بىلەسى ھېچقانداق قالماي، قالماي پارقىراپ قالغاندىكى ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ ئەجرات. جەردائۇ دەيدۇ ئەمدى. ئاندىن ئۇنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىكى ئىككى دانە كەچنىچۇ نېمە قىلغان؟ ئەنەس چىقارغان. قارىساق، بۇ ئىككى كەچنىڭكى ئاشۇ ھېچقانداق تۈك قالماي پارقىراپ كېتىپتۇ دەيدۇ، كونىراپ. بۇ ئىككى كەچ ئۈچۈن باردۇر، ئىككى نېمە بار؟ ئىككى دانە تىل بار. يەنى كەچ كەلگەن ۋاقتىمىزدا كەچنىڭكى ئىككى تەرىپىدە، ھېلىقى يىپ چىگىدىغان يەرنىڭكى ئىككى تەرىپى نېمە؟ قونچۇن، ئۇ بەش تەرەپ. شۇ نەرسىنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ئەرەبچە تىلدا قىبال. شۇ دەيدۇ. يەنى شۇ كەچنىڭكى ئوتتۇرىدا بىر تىل بار. تىلنىڭكى ئىككى تەرىپى بار، يىپ بىلەن ئۆتكۈزۈپ قويغان. ئۇنىڭكى بىر تەرىپى قىبال، يەنە بىر تەرىپى يەنە بىر قىبال، ئانداق بىر كەچنىڭ ئۆزىدە ئىككى دانە قىبال بولىدۇ. مانا مۇشۇ نەرسىچۇ بارتى دەيدۇ. شۇنداقچۇ ئىدى. شۇنىڭ بىلەن ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا سابىت لۇبۇنانى. بۇنىڭدىن كېيىن ئەنەستىن شۇنداق دەپ جەزمەن بۇ ئىككى كەچ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ كەچى ئىدى. دەپ ئاشۇ ئالاھىدە ساھابىنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام كەچلىرى ساقلاپ، مانا ئەنەس رەزىياللاھۇ تەبەررۇككەن، مانا مۇشتاق قىلغانتى، مۇشتاق كۆرسەتكەنتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ كەچنىڭ ئۆزى مۇشتاق بولۇپ كېتىپتىكەن، كونىراپ كېتىپ، دەيدۇ ئەمدى. ئەگەر پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ كەچلىرىنىڭكى ئۆزىنى مۈلۈك دەپ مىراس قىلىنغان بولسا، شۇ ۋاقىت ئۆزىدە ئۇ بالا-ۋاقىلىرى ئۇ چاغنى يىغىپ، ھەممىنى ئەكەڭلار بۇ مال بولغان ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ ئۈزۈك ۋە ئۇنىڭدىن باشقا مۇشۇ كىيىۋاتقان مۇشۇ ئاياقنىڭكى ئۆزى نېمىتى؟ پۇلتى، مال، تەرىكەنىڭ ئىچىگە كىرىدۇ. دېمەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىشنى قىلمىغاندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇ قېلىپ قالغان نەرسە-كېرەكنىڭ ئۆزى ساھابىلەر ۋە خەلىپىلەر ئىشلەتكەن بولسا، بۇ تەبەررۇكەن قېپتىكەن. بۇنى شۇ تەقسىم شۇ قىلماپتىكەن. يەنى تەقسىم قىلمايدىكەن دەيدۇ. ئەبۇ بۇردە رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ بۇردە. چىقاردى بىزگە ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا بىر كىيىمنىڭكى مۇلەببەت. بىر كىيىمنىڭكى ناھايىتى بەك ھېلىقى كونىراپ، ناھايىتى ھېلىقى لەپ دەيدۇ، لەپ دېگەن گەپ، چىگىك-چىگىك بولۇپ كەتكەن، تون، مۇشتاق بولۇپ كەتكەن نەرسىنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ لەپ. شۇڭا ماۋۇ ئېيىقنىڭكى، يولۋاسنىڭكى، نېمىسىكى، بوينىدىكى تۈكنىڭكى ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ ئۇنى، يەنى شۇ ئارسلان، ئاشۇ يولۋاسنىڭكى شۇنى لەپ دەيدۇ. يەنى كىگىزدەك. ئاشۇنداق بولغاننىڭ ئۆزىنى ئەرەبچە تىلدا لەپ دەيدۇ. يەنى پەيغەمبەر، نېمە، ئائىشە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇنداق كونىراپ، ناھايىتى بەك نېمە بولۇپ كەتكەن، ئاشۇ لەپ، شۇنداق كونىراپ كەتكەن، شۇنداق كونىراپ، چىگىك-چىگىك مۇشتاق بولۇپ كەتكەن. مانا مۇشۇ كىيىمنىڭكى ئۆزىنى ئائىشەم چىقاردى. ۋە دېدى ئائىشەم، مۇشۇنىڭدا تارتىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى روھىنى. يەنى ۋاپات بولغان ۋاقتىدا مۇشۇ كىيىمنى شۇ كىيگەنتى، دەيدۇ ئەمدى. ۋە زىيادە قىلدى سۇلايمان، ھۇمەيدتىن رىۋايەت قىلىپ، ھۇمەيد بولسا ئەبۇ بۇردىدىن، دېدى ئەبۇ بۇردە. چىقاردى بىز ئۈچۈن ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا بىر ئىشتاننىكى نېمە، غەلىز، سەل تومراق، تومراق، يا قېلىنراق بىر ئىشتاننى نېمە قىلدى، چىقاردىكى، ئۇ ئانداق بىر نېمەسى قاتارىدىكى ئىدىكى، ئۇ كىيىم، ئۇ ئىشتان ئىشلىتىلدى ئۇنى يەمەندە. يەمەندە ئىشلەنگەن كىيىمتى ئۇ دەيدۇ. شۇ ۋاقىت ئۆزىدە مەن توقۇمىچىلىق ۋە سانائەت جەھەتتە ئەرەب يېرىم ئارىلىدا يەمەن بەك تەرەققىي قىپتىكەن. شۇڭا يەمەننىڭكى شەھەرلىرىنىڭكى ئىسىملىرى بار. شۇ بەزى كىيىملەرنىڭ ئۆزىدە سەلەنھى، ئۇ بۇ دەيدىغان. شۇ چاغدا ئەڭ تەرەققىي قىلغان بىر دەۋر ئىكەن يەمەننىڭكى ئۆزى. ئۆيىنان چىقاردى ئائىشەم، مېنى بىر كىيىمنىكى مانىدىن بولغانكى سىلەر ئۇنى مۇلەببەت دەپ نېمە قىلىسىلەر؟ قىچىرىسىلەر. ئىسىم ئاتايسىلەر. يەنى مۇلەببەت دەيدىغان يەنە بىر كىيىم نېمە قىلدى؟ ئائىشە رازىياللاھۇ تائالا ئەنھا بۇنى چىقارغانتى. يەنى ناھايىتى بەك لەپ دەپ، يەنى كونىراپ مۇشتاق ئۇنى ھېلىقى پاخپىيىپ، تېخىمۇ كونىرىغانچە بۇ كىيىمنىڭ ئۆزى ھېلىقى ناھايىتى قويۇق، قېلىن. مۇشتاق بىر كىيىمنى نېمە قىلغان؟ چىقارغان دەيدۇ ئەمدى. ئەنەس رازىياللاھۇ تائالا، ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى قاچىسى سۈرۈپ كەتتى دەيدۇ. ئەمدى ئىشلەتكەندىن كېيىن بەلكىم شۇ چاغنىڭ ئۆزىدە سۈرۈپ كەتكەن بولۇشى مۇمكىن. ياكى بولمايدۇ. ئەنە بىرەيلەن بىر قاچا، بىر يېمەك ئەۋەتكەن بولسا، ئەنە ئائىشەمنىڭ نېمىسى بار. شۇ چاغدا قولىغا ئۇرۇپلا تاشلاپ، چۈشۈرۈپلا چېقىۋالىدىغان بىر ئىش بار ئەمدى. ھەپسە ئەۋەتكەن بىر قاچىغۇ دەيمىز شۇ. بەلكىم شۇ بولۇشى مۇمكىن، يا باشقىسى بولۇشى مۇمكىن. شۇ ئۇلار تۇتتى. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شەئبنىڭ ئورنىغا. يەنى ئاشۇ يەردە چېقىلىپ كەتكەن ئاشۇ يەر قاچىنىڭكى ئاشۇ نېمىلىرى بار، تۆشۈكلىرى بار. شۇنىڭكى ئورنىغا تۇتتى. كۈمۈشتىن بولغان بىر زەنجىرنى. يەنى نېمە قىلىپ كەتكەندىن كېيىن، ئۇ كىيىم، ئۇ قاچىنىڭ ئۆزى سۇنۇپ كەتكەندىن كېيىن، ئۇنى چاپلايمىز دەپ، شۇ يىپنىڭكى ئورنىدا، شۇ يىپنىڭ ئورنىدا كۈمۈشنى ئىشلىتىپتىكەن. مۇشۇنداق قىلغان بىر قاچىنى، مۇشۇ قاچىنى نېمە قىلغان، مۇشۇ قاچىچۇ بولغانتى دەيدۇ. دېدى ئاسىم، كۆردۈم مەن ھېلىقى قاچىنى ۋە ئىچتىم مەن شۇ قاچىنىڭ ئىچىدە، مەن ئۇ قاچىدىمۇ مەن بىر سۇ ئىچكەنتىم. دەپ شۇنداقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. ئەنەس رەزىياللاھۇ تائالانىڭ شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ شۇ قاچىنى ئۆزى ساقلاپتىكەن. سىلسىلەتۇن دېگەن زەنجىر. كۈمۈشتىن بولغان زەنجىركى، يەنى قاچىنىڭ ئۆزى يېرىلىپ كەتكەندىن كېيىن ئىككىسى بىر يەرگە ئەكىرىش ئۈچۈن شۇ ھېلىقى كۈمۈشتىن يىپ قىلىپ، ئۇنى ئاپىرىپ مۇشۇنداق مىخلاپ، مۇشۇنداق قىلغان بىر قاچا ئىكەن. مۇھەممەد ئىبن ئەمر ئىبن ھەنھەلە دۇئەلىدىن رىۋايەت قىلىنىدۇ، رىۋايەت قىلىنىدۇ. ھەدىس بايان قىلىپ بەردى. بۇ مۇھەممەد شۇ ئەبۇ ۋەلىدقا شۇنداق دەپ جەزمەن ئىبن شىھاب، ھەدىس بايان قىلىپ بەردى ئىبن شىھاب، شۇ مۇھەممەدكە شۇنداق دەپ جەزمەن ئەلى ئىبن ھۈسەيىن رازىياللاھۇ تائالا ئەنھۇما ھەدىس بايان قىلىپ بەردى. بۇ ئەلى شۇ ئىبن شىھابقا شۇنداق دەپ جەزمەن، مانا بۇلار، يەنى بۇلار، يەنى ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئوغلى، نېمە، ئەلى. بۇلار دېگىنى، يەنى بۇلار دېگىنى، يەنى ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئىراقلىقلارنىڭ ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، مەدىنەدە تۇرغان ۋاقىت ئۆزىدە ئەلى رەزىياللاھۇ شېھىت قىلىندى، ئۇنىڭدىن كېيىن ئاكىسى شېھىت قىلىندى. ئاكىسى شېھىت قىلغاندىن كېيىن، ۋاي ماياكە، سەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ نەۋرىسى بولغاندىن كېيىن، سېنى بىز رەسمىي ئەمىر قىلىپ، خەلىپە قىلىپ، بىز سېنى قوغدايمىز، جېنىمىز بىلەن، مېلىمىز بىلەن دېگەن بىر گەپنى ئەۋەتىدۇ. ئەۋەتكەندىن كېيىن شۇ ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزىنىڭكى 70تەك، مەن 70 نەچچە ئاشۇ تۇغقانلىرى، بالىۋاقىلىرى ھەممىنى ئاپىرىدۇ. ئاپارغان ۋاقتىدا، شۇ ۋاقتىدا، ماڭغان ۋاقتىدا ئابدۇللا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ توسىدۇ. سەن بارما. بۇ ئىراقلىققا ئىشەنگىلى بولمايدۇ. سېنىڭكى داداڭ ئەلىگە مۇشتاق قىلغان، ئۇنىڭدىكى مۇشتاق، مۇشتاق ئىش قىلغان، سەن ئۇنى قىلمىغىن دېسە ئۇنماي، شۇ بىلەن بىر بېرىپ كېلىمەن. ئۇنى مۇشۇنداق جىق ئادەمنى ئىكەن، ئانداق ئادەمنى ئىكەن، مۇنداق ئادەمنى ئىكەن. مانا بۇ ھېلىقى بۇ ھەسەننى مانا مۇشتاق قىلدى. ھەسەن بىلەن مۇئاۋىيەنىڭ ئوتتۇرىسىدا كېلىشىمنىڭ ئۆزى يەزىدنىڭكى ئوغلى ئەمدى. ئۇنى خەلىپە قىلىپ بولغاندىن كېيىن مۇئاۋىيە، شۇنىڭ بىلەن نېمە قىلدى بۇنى؟ مۇشتاق، مۇشتاق قىلدى. بۇ توغرا بولمىدى. مەن شۇنى شۇنداق قىلىشىم كېرەك دەپ ماڭىدۇ. ماڭغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ قانداق بولغان؟ شۇنداق ئىراقنىڭكى ھازىرقى كەربالا دېگەن بىر يېرى بار، نەجىپ دەپ ئاتىلىدۇ. مانا مۇشۇ يەرگە كەلگەن ۋاقتىمىزدا ئابدۇللا ئىبن زىياد يەزىدنىڭكى قوماندانى بولغان، مانا ئۇبەيدۇللا ئىبن زىيادمۇ مۇشۇ ئادەمنىڭ ئۆزى بىر قانچە ئادەمنى باستۇرۇپ كېلىپ، ئۇ يەردە تۇتۇپ، ئۇنى ئاپىرىپ، ئاندىن كېيىن ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا قاتارلىق ئەر كىشىلەرنىڭ ھەممىسىنى ئۇ يەردە ئۆلتۈرۈۋاتىدۇ. ئۆلتۈرۈۋېتىپ، ئۇلار ناھايىتى جىق ئۇرۇش بولىدۇ ئەمدى. شۇنداق جاسارەتلىك. شۇنداق بولسىمۇ ئۇنىڭ ئەسكەر جىق بولغاندىن كېيىن ئۇ يەردە بۇنى ئۆلتۈرۈپ، ئۇنىڭدىن كېيىن بۇنىڭكى ئاياللىرى، بۇنىڭ بالا، قىز بالىلىرى، شۇنىڭدەك كىچىك بالىلىرىنىڭكى ئۆزىنى بۇ يەردە تۇتۇپ ئاپىرىپ، ئاندىن كېيىن يەزىدكە قېچىپ ئاپىرىدۇ. يەنى شامغا. ئۇنىڭدىن كېيىن شامدىن كېيىن ئاندىن بىر مەزگىل تۇرغاندىن كېيىن يەزىد بۇنى ئاندىن كۆرۈپ، ئاندىن كېيىن ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا كاللىسىنى بىللە ئاپىرىدىكەن. ئاپارغاندىن كېيىن بۇنى كۆرۈپ، بۇلار ئاندىن كېيىن، يەزىدتىكى رىۋايەتتە، سەل ئىچى ئاغرىغاندا كۆزى ياش ئاققان بىر گەپ بار دېگەن بىر گەپ بار ئەمدى. شۇنىڭ بىلەن بۇلىنى ھېچقانداق گەپ قىلماي، شۇ ئاپىرىپ مەدىنەگە يولغا سالىدۇ. سىلەر ئاشۇ يەردە ياشاڭلار دەپ. يەنى شۇ گەپنى دەيدۇ ئەمدى. جەزمەن بۇلار ئول بىر زاماندىكى كەلدىلەر ئۇلار مەدىنىگە. يەزىد ئىبن مۇئاۋىيەنىڭكى تەرىپىدىن. مۇئاۋىيەنىڭ ئوغلى يەزىد خەلىپە بولغان. مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزى ئۆلمەي تۇرۇپ، پۈتۈن كىشىلەرنىڭكى ھەممىسى قىچىرىپ، شۇنىڭ بىلەن ئۆزىنىڭكى ئوغلى بولغان يەزىدكە بەيئەت قىلغۇزۇپ، ئۇنى شۇ پادىشاھ قىلىپ بولغان. بىرىنچى قېتىم باشقا ئادەم مۇشۇ ئەمدى. مانا، يەزىد ئىبن مۇئاۋىيەنىڭكى قېشىدىن مەدىنەگە ئۇلار يولغا سالغاندىكىن، مۇشۇ يولغا سالغان ۋاقتى ئۆزىدە مۇشۇ نېمە قىلدى؟ كەلدى. ئۇ قاچان بولغان دېسە، ھۈسەيىن ئىبنى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆلتۈرۈلگەن ۋاقتى شۇ بولغان. ئۆلتۈرۈپ، ئۇلار ئايەگە، يا شامغا ئەكىرىپ، شامدىن مەدىنەگىچە ئەۋەتكەن. مانا شۇ ۋاقىت ئۆزىدە، مانا ئۇچقاچتى بۇ ئەلى ئىبنى ھۈسەيىن دېگەن ئادەمگە مىسۋەر ئىبنى مەخرەمە دېگەن ساھابىنىڭ ئۆزى شۇ يەردە ئۇچقاچتى. رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. ئۇچقۇشۇپ دېدىكى، مىسۋەرە شۇ ئەلىغا، ھەل لەكە ئىلەييە مىن ھاجەتىن تەئمۇرۇنى بىھا دەپتۇ. ئايا، سەن ئۈچۈن، سېنىڭكى ماڭا، مېنى بۇيرۇيدىغان، قىلىشقا تېگىشلىك بولغان بىر ھاجەت بارمۇ؟ ۋە ماڭا دەيدىغان بىر ئىشىڭ بارمۇ، گېپىڭ بارمۇ؟ دەپتۇ. بۇ ئەمدى، بۇ ھۆرمەتلەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام نەۋرىسى يا ئەمدى، چەۋرىسى. دېگەندىكى، دېدىم مەن دەيدۇ ئەلى. ئۇ مىسۋەرگە، ياق، مېنىڭ ھاجىتىم يوق. دەپتۇ ئەمدى. كىچىك ئەمدى بۇ بالىنىڭ ئۆزى. شۇنىڭ بىلەن دېدى، ئەلى شۇ مىسۋىرىگە ياكى مىسۋىرە ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەپتۇ. دېگەندىكىن، ھەل ئەنتە مۇئتىيە سەيپە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ئايا سەن، مانا ئايا سەن، مانا ماڭا بەرگۈچىمۇ؟ مۇئتى، ئەتا يۇئتىدىن چىققان نېمە ئۇ؟ ئىسىم پائىل. مۇئتەن، مۇئتىن. مۇئتىيى دېگەن يايى مۇتەكەللىم نېمە؟ ئىزاپەت. ئايا سەن ماڭا بەرگۈچىمۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قىلىچىنى سەن ماڭا بېرەمسەن؟ چۈنكى مەن قورقىمەن، شۇكى غالىب كەلگەي ساڭا قىل. شۇ قىلىچنىڭ ئۈستىگە نېمە كەلگەن؟ غالىب كەلگەي. سەن كىچىك، كىچىك بولغاندىكىن ھازىر سۈرگۈنگە كىرىپ، ھەرقايسى مۇشۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەۋلادلىرىنىڭ ئۆزى مۇشۇنداق، مۇشۇنداق قىلدى. قىلغاندىكىن ئۇزاق قالماي، ما قومنىڭ ئۆزى سېنىڭكى غالىب كېلىپ، سېنى بوزەك قىلىپ، ئاندىن تۇتۇپ، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلىچنى ئېلىۋالامدىكىن دەيمەن. قەسەم ئاللاغىكى، جەزمەن ئەگەر ئۇ قىلىچنى ئۆزىنى ماڭا بەرسەڭ، مەن لا يۇخلەسۇ ئىلەيھىم ئەبەدەن. ھەرگىز بۇ قىلىچ ئۇلارغا خالىس قىلىنمايدۇ. يەنى ئۇلارغا بېرىلمەيدۇ. مەن ھەرگىز بەرمەيمەن دەيدۇ. ھەتتاكى يەتكەي، تۈگىگە يەتكەي مېنىڭ نېمە؟ مېنىڭ نەپسىم. مېنىڭ نەپسىم يەتكەن قەدەر، يەنى ئۆلگەن قەدەر مەن ھەرگىز بۇ قىلىچنى ئۇلارغىچۇ بەرمەيمەن، دەپ شۇنداقچۇ دېدى. جەزمەن ئەلى ئىبنى ئەبى تالىپ ئەمدى ما گەپنى دەپ ئاخىرىدا دەپتۇ. جەزمەن ئەلى ئىبنى ئەبى تالىپ مانا دەپ ما گەپنى دەپ، ئەمدى بۇ مىسۋىرنىڭ ئۆزى، نەۋرىسىگە، ئەلى رەزىياللاھۇ تائالا نەۋرىسى دەپ بېرىۋاتىدۇ ئەلى ئىبنى ھۈسەيىنگە. جەزمەن ئەلى ئىبنى ئەبى تالىپ مانا لايىق بولغان ئەبۇ جەھلنىڭكى قىزىغىچۇ لايىق بولغان. پاتىمىنىڭ ئۈستىگە. پاتىمىنىڭكى ئۆزى ئۆزىنى قوغدىدى ۋاقىت ئۆزىدە. قانداق بولغان دېسە، ئەبۇ جەھلنىڭكى قىزى بولغان. چۈنكى بۇ ئەبۇ جەھل بار، شۇ ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى، تاغىسى بولىدۇ ھەم، ئەبۇ جەھلنىڭكى بالىسى ئۇنىڭ نەۋرە بولىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ نېمىسى بىلەن ئوخشاش. ئۇنداق بولغاندىكىن شۇ ئالىمەن دېگەندەك بىر لايىق بوپتىكەن. لايىقچۇ گەپ ئەۋەتىپ مۇشۇنداقچۇ قىپتىكەن. قىلغاندىن كېيىن شۇ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گەپنى ئاڭلاپتۇ. ئاڭلىغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دېدى دەيدۇ. پەيغەمبەر ئاڭلىدى، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى خۇتبە ئوقۇيدۇ ئادەملەرگە مۇشۇ ھەقتە ئۆزىنىڭكى مۇشۇ مىنبەرنىڭ ئۈستىدە. ئاشۇ مەدىنەمدىكى ئىچىدىكى مەسچىت تۇرۇپ، كۆرسىتىپ تۇرۇپ گەپ قىپتىكەن. مەن ۋاھالۇكى، مەن شۇ كۈنلەرنىڭ ئۆزىدە ئېھتىلام قىلغۇچى، يەنى بالاغەت يەتكەن ئىدىم دەيدۇ مىسۋىرى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. جەزمەن پاتىمە مەندىن. يەنى پاتىمە نېمە؟ مەندىن. پاتىمە مەندىن دېگەن مېنىڭكى بىر پارچام. ھەر قانداق ئادەمنىڭكى بالىسى شۇ ئادەمنىڭكى بىر پارچىسى بولىدۇ. بۇ نېمە ئۇ؟ ئېنىق ئەمدى. ۋە مەن قورقىمەن، شۇكى پىتنە تاشلىغاي شۇ پاتىمىنى ئۆزىنىڭكى دىنىدا. ئۆزىنىڭ دىنىدا نېمە قىلغاي؟ پىتنە تاشلاپ قويغاي. مەن بۇنىڭدىن قورقىمەن، دەپ خۇتبىدە پەيغەمبەر مۇشۇ گەپنى دەپتۇ. ئەمدى پاتىمە رەزىياللاھۇ تائالا ئەنھا مېنىڭكى بىر پارچام. ئۇنداق بولغاندىكىن بىر بۇ، بۇ بىر. ئىككىنچىسى، ئەگەر ئەلى رەزىياللاھۇ تائالا، ئەلى دەيدۇ ئەمدى، ئەبۇ جەھىلنىڭ قىزىنى ئېلىپ قالغان بولسا، قىز بالىنىڭكى ئايال كىشىنىڭ تەبىئىتىدە كۈنلەش بار. كۈنلەش بولغاندىن كېيىن ئۇ چاغدا ئىككىسى ئوتتۇرىدا ماجىرا چىقىدۇ، ئۇرۇش تالاش چىقىدۇ، غەۋغا چىقىدىغان گەپ. مانا بۇ ئېتىبار بىلەن ئېرىنىڭكى ئۆزىنى قانداق قىلىدۇ، ئۇنىڭدىن كېيىن لايىق خىزمەت قىلالماي، ئۇنى نارازى قىلىپ قويغان گەپ. نارازى قىلىپ قويغاندىن كېيىن بۇنىڭدا ئۆزىنىڭكى دىنىدا پىتنە تاشلاشنى دېگەن غەيرەت، مۇشۇنداق كۈنلەشتىن ئىبارەت بولغان نەرسە بولغاندىن كېيىن، بۇنىڭغا ئىگە بولالماي، ئاندىن كېيىن خاتا ئىشنى قىلىپ، ھارام، گۇناھ بىر ئىشنى قىلىپ قويۇشقا قورقىمەن. ئۇنداق قورقىمەن. ئىككى ئىش دېدى. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ گەپنى دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ئۈچۈن بولغان بىر قۇدىنىڭ گېپىنى قىلدى. كۈجوغۇن. بەنى ئەبدى شەمسىدىن بولغان ئەبۇل ئاس دېگەن شۇ مېنىڭ ئادەمنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام چوڭ قىزى بولغان زەينەپنى شۇ ئالغان. شۇ گەپنى قىلدى. شۇ ئۆزىنىڭكى قۇدىۋاجىلىرى گېپىنى. شۇڭا قىلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئۆزى قۇدىۋاجىسىغا، ئۆزىنىڭكى قۇدىۋاجى بولۇشتا ئۇ ئادەمگە بۇنى سانا ئېيتتى. ناھايىتى ئوبدان قىلدى، ماقۇل دېدى. ئەنە شۇ بەدر ئۇرۇشىنىڭكى ئۆزىدە بۇلار شۇ قاتار 70 ئادەمنىڭ قاتارىدا ئۆزىنىڭكى مۇشرىك بولغان كۈجوغلىما مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قارشى ھۇجۇم قىلىپ، شۇ ئۇرۇش قىلىمەن دەپ كېلىپ تۇتۇلۇپ قالغان. تۇتۇلۇپ قالغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۆتتى يۇقىرىدا. ساھابىنىڭ ئۆزى ۋاي پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى كۈچى يوق ئىكەن، بۇ ئانداق قىلىپ بىر نەرسە قىلمايلى دەپ مۇشۇ گەپنى دېيىشكەن. دېيىشكەن ۋاقتىدا شۇ چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاندىن كېيىن مەن بۇ قويۇۋەتتەي سېنى، مېنىڭكى قىزىمنى سەن يولغا سېلىۋاتما يەرگە دەيدۇ. دېگەندىن كېيىن ھا ماقۇل دەپ شۇڭا ئۇ كېلىشىم قىلىدۇ. كېلىشىم قىلغاندىن كېيىن ئۇ بېرىپ مەككىگە، ئاندىن كېيىن مەدىنەگە يول سېلىپ قويىدۇ. مۇشۇ گەپكە قاراپ ئاندىن كېيىن ۋەدە قىلدى، ۋەدىسىگە ۋاپا قىلدى دېگەن شۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ماڭا بۇ كۈچ ئوغۇل ماڭا سۆزلىدى، ئۇنىڭكى سۆزىدە راستچىل بولدى. ماڭا راستچىل بولدى. ۋە ماڭا ۋەدە قىلدى، ۋەدە مەن ئۈچۈن نېمە قىلدى؟ ۋاپا قىلدى. ۋە جەزمەن مەن ئەمەسمەن بىر ھالالنى ھارام قىلىدىغان ۋە ھارامنى ھالال قىلىدىغان بىر كىشى ئەمەس. ئەمدى بىر ئادەمنىڭ ئۆزى ئەگەر كۈچى يەتكەن بولسا، مانا بىردىن باشقا ئىككىنى ئالامدۇ، ئۈچنى ئالامدۇ، تۆتنى ئالامدۇ، بۇ ھالال. ئانداق بولغاندىن كېيىن بۇنى قاراپ، ئەمدى قىزىمنىڭكى ئېرى بولغان ئەلىنىڭكى ئۆزى ئەگەر يەنە بىرنى ئېلىپ قالغان بولسا، ئۇ دۇرۇس. مەن ئۇنى قىلمايمەن، ھارامچۇ قىلمايمەن. بۇ ئاللا تائالا بۇنى نېمە قىلىپ بولدى، ئۇنى ھالالچۇ قىلىپ بولدى. لېكىن قەسەم ئاللاغىكى، بىرلىككە كەلمەيدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قىزى ۋە ئاللانىڭ دۈشمىنى مەڭگۈ بىر يەرگە كەلمەيدۇ. مۇشۇ گەپنى دەۋاتىمەن. چۈنكى ئۇ قىز ئەبۇ جەھىلنىڭ قىزى بولسىمۇ، ئەبۇ جەھىل مانا ئىسلام دۇنياسى، ئىسلام دىنىدىكى بىرىنچى دۈشمەن. ئاجايىپ بەك دۈشمەنلىك قىلغان. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا بۇ ئېتىباردا بۇنىڭ قىزىنى ئېلىپ، ئىككىسى بىر ئۆيدە تۇتۇپ، مۇنداق قىلىشنىڭ ئۆزىچۇ بولمايدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشتاقچۇ دېگەنتى، دەپ، مانا مىسۋەر ئىبنى مەخلەمە، مانا ئەلى ئىبنى ھۈسەيىن رازىياللاھۇ تائالا ئەنھۇغا مانا بۇ گەپنى شۇ ھېكايە قىلىپ دەپ بېرىۋاتىدۇ ئەمدى. يەنى دېمەك، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكىمۇ نېمىسى باركەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر قىلىچى باركەن. بۇ قىلىچنىڭ ئۆزىنى، ئۇ قىلىچنىڭ ئىسمى زۇلپىقار دەپ ئاتىلىدۇ، ئەنە. ئەلى رەزىياللاھۇ تائالا ئىشلەتكەن. ئۇنىڭدىن كېيىن ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا ئىشلەتكەن. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نەۋرىسى بولغان ئەلى رەزىياللاھۇ تائالا ئىشلىتىپتىكەن. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن، ئەلى يەنە نەۋرىسى. ئۇنىڭدىن كېيىن مىسۋەر مەخلەمە رەزىياللاھۇ تائالا، مەن ئۇنى مەن ساقلاپ قالاي دەپ تەبەررۇك جەھەتتىن مۇشتاقچۇ دەپتىكەن. يەنى مىراس ئەمەسكەن دەيدۇ ئەمدى. مانا مۇنزىردىن رىۋايەت قىلىنىدۇ. مۇنزىر بولسا ئىبن ھەنىپىيەدىن رىۋايەت قىلدى. دېدى ئىبن ھەنىپىيە، مۇھەممەد ئىبن ھەنىپىيە دەيدۇ. ئەگەر بولسا ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ گېپىنى قىلغۇچى بولسا ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى. يەنى ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى يامان گېپىنى قىلىدىغان بولسا ئىدى. مانا دەيتتى، شۇ ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا شۇ ئول بىر زاماندىكى ئوسمان رەزىياللاھۇ تائالا ئادەملەر نېمە قىلدى؟ كەلدى. قارشى چىقىپ، مىسىردىن، كۇپىدىن، ئۇ يەر بۇ يەردىن توپلىنىپ، مانا ئۇنىڭغا ئەكسىل ئىنقىلابى قوزغايمىز دەپ، قارشى تۇرىمىز دەپ چىققان ۋاقتىمىزدا، ئەگەر ئوسمان رەزىياللاھۇ تائالا گېپى لايىق بولمىغان گەپنى ئاشۇنداق دېگەن بولسىتى، شۇ ۋاقىتتا دەيتتى. شۇ ۋاقىتتا شۇ دەيتتى. نېمە دەيتتى؟ ۋە راست، ئوسمان ئانداق قىلدى، بۇنداق قىلدى، بەك ئاتتىما، كېلىڭلار، ئۇنى ئۆلتۈرۈڭلار دەپ مۇشۇنداق گەپنى شۇ قىلىتتى. مانا ئوسمان ئەلى رەزىياللاھۇ تائالا ھەرگىز ئوسمان رەزىياللاھۇ تائالا توغرۇلۇق ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بولمايدىغان بىر گەپنى شۇ قىلىپ باقمىغان دەيدۇ ئەمدى. قانداق قىلغان دېسە، شىكايەت قىلغان ئىدى. مانا شۇ ئادەملەر ئوسماننىڭكى نېمىلىرىنى، سۇئاتلىرىنى. سۇئاتۇن دېگەن سائىلنىڭكى جەمئىسى، سائا دېگەن ماڭدى دېگەن گەپ. بۇ يەردە سۇئات دەپ ئاتالغان بولسا، بۇنىڭكى نېمىسى شۇ ۋاقىت ئۆزىدە، مانا خەلىپە تەرەپتىن خەقنىڭكى زاكات ئۆشۈرىنى زىقىدىغان ئادەملەرنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ئۇنى سەي قىلغۇچىلار، يەنى ئىش قىلغۇچىلار دەپ مۇشۇنداقچۇ ئاتايتتى. مانا شۇ ۋاقىت ئۆزىدە ئىنسانلار كىرىپ، ئوسمان رەزىياللاھۇ تائالا ئۇ يەر بۇ يەرگە بار كەتكەن زاكات يىغىدىغانغا مەسئۇل ۋە ئۇنىڭ باشقا ۋالىي، مۇشۇ خىزمەتچىلەرنىڭ ئۆزىنى شۇنىڭكى ئۈستىدىن بۇ ئادەم شىكايەت قىلغان. شىكايەت قىلىپ، پۇلنى ئېلىۋالدى، يېۋالدى، جىق ئېلىۋاتتى، مۇنداق قىلدى، ئۆزى مانا ئېلىپ ئاندىكى بۇلار بايىپ كەتتى، ئۆي سېلىۋالدى، تۆگەۋالدى، مانچە دانە تۆگە بار، مانچە يەردە ئۆي بار دېگەنلىدەك، مانا مۇشۇنداق شىكايەتلەر قىلىپ، ئوسمان رەزىياللاھۇ تائالاغا كەلگەن. مانا مۇشۇنىڭكى سەۋەبىدىن ئاندىن كېيىن بۇنى غەنىيمەت بىلىپ، بۇ يەھۇدىي، ئابدۇللا ئىبن سەبە دېگەن يەمەنلىك يەھۇدىي، ئاندىن كېيىن بۇنى ئەتراپىدىكى ئىنسانلار تېخى بۇ گەپنى ئەۋەتىپ، ئۇ گەپنى تارتىپ، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئىسلام خەلىپىسى بولغان ئوسمان رازىياللاھۇ تائالا ئەنھۇغا بۇ يەرگە قارشى بىر تۈركۈم ئىنسانلارنى توپلايدۇ. توپلاش ئارقىلىق ئاندىن كېيىن شۇ يەرگە مەدىنەگە كىرىپ، مەدىنەنىڭكى ئۆزىدە ئىسلامىي دۆلەتنىڭكى مەركىزى بولغان پايتەختنىڭ ئۆزىدە خەلىپىنىڭ ئۆزىنى شۇ چاغدا قورشاپ بىر قانچە كۈننىڭكى ئىچىدە بۇنى ئۆلتۈرۈۋاتىدۇ. مۇشۇنداق قىلغان ئىشى ئەمدى بۇ. ئەمدى دېدى، مەن ئۈچۈن ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇ. بارغىن سەن ئوسمان رازىياللاھۇ تائالا ئەنھۇ قېشىغىچۇ بار، دەپتۇ مۇھەممەد بىن ھەنىپىيەنى. ئۇنىڭغا خەۋەر بەر. جەزمەن مەن بۇ مەكتۇپنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام سەدىقىسىدۇر. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام سەدىقىسىدۇر دېگەن، يېنىدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام يېزىپ بەرگەن ھېلىقى كىتاب بار يا، مەكتۇپ. شۇ نەرسىنى كۆرسىتىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى يېزىپ بەرگەن مەكتۇپتىن ئىبارەت بولغان خەت مانا مۇشۇ. بۇنى ئوسمانغا ئاپىرىپ بەر دەپتۇ. شۇنىڭ بىلەن بۇيرۇسۇن. ئوسمان، مانا بۇيرۇ، يەنى بۇيرۇ دەپ بار گەپنى. بۇيرۇ سېنىڭكى زاكات يىغىدىغان ۋالىيلىرىڭنىڭ ئۆزىنى، مانا ئەمەل قىلسۇن، شۇ مەكتۇپنىڭكى ئىچىدىكى نەرسە ئەمەل قىلسۇن. يەنى ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام يېزىپ بەرگەن زاكات مۇنداق ئالىمىز دەپ، مانا، مەكتۇپ يازغان زاكاتنىڭكى ئۆزى قۇرئانى كەرىمدە زاكات بېرىڭلار دەپ بار. ئەمما ئۇنىڭدا مانا 20 مىسقال ئالتۇن بولغان ۋاقىت ئۆزىدە يېرىم، 200 دىرھەم بولسا بەش، بەش دانە تۆگە بولغان بولسا بىر دانە قوي، 40 دانە قوي بولغان بولسا بىر دانە قوي، 30 دانە كالىسى بولغان بولسا بىر دانە كالا دېگەندەك بۇ گەپنىڭ ئۆزى قۇرئاندا يوق. بۇ نەرسىنىڭ ئۆزى شۇ ۋاقىت ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئەتراپىدىكى ئەۋەتكەن ۋالىيلارنىڭ ئۆزىگە بۇ مەكتۇپنى يېزىپ، بۇنىڭكى زاكاتنىڭكى بۇ تەرىپى بولغان نەرسىنىڭ ئۆزى شۇنىڭ ئۈچۈن بەكەتكەن. شۇنى دەۋاتىدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن ئېلىپ كەلدىم دەيدۇ مۇھەممەد ئىبن ھەنىپىگە. بۇ ئوسمان رازىياللاھۇ تائالا بۇ مەكتۇپنى ئېلىپ كەلدىم. سەھىپە. دېگەندىن كېيىن، ئېلىپ كەلگەندىن كېيىن ئوسمان رازىياللاھۇ شۇنداق دەپتۇ. ئەغنىھا ئەننا دەپتۇ. ئەغنىھا ئەننا. بۇ مەكتۇپنى بىزدىن بىھاجەت قىل. يەنى بىزگە بەرمىسەڭمۇ بولىدۇ. بىز ئۇنىدىچۇ بار. بىز ئۇنىچۇ بىلىمىز. دەپ شۇنداقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن ئەغنى دېگەن گەپ، ئەغنا يۇغنى ئىغنائەن بىھاجەت قىلدى، يەنى باي قىلدى، يەنى بىز ئۇ نەرسە بىزدە بار. بىز ئۇنىڭغا ئېھتىياجىمىز يوق. بىز شۇ بويىچە ئەمەلچۇ قىلىۋاتىمىز، دېدى. دېيىشنىڭ ئۆزى نېمىشقا؟ چۈنكى بۇ گەپنى قىلىۋاتقان ئادەملەرنىڭ ئۆزى مۇناپىق، نىپاقتىن ئىبارەت بولغان ئادەملەرنىڭ ئىكەنلىكىنى ئوسمان رازىياللاھۇ تائالا بىلىدۇ. بىلگەندىن كېيىن ئەلى رازىياللاھۇ تائالا ھەم بىلىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بەلكىم مۇشۇنداق قىلىپ بارغان ئوخشايدۇ دەپ مۇشۇ مەكتۇپنى ئەۋەتكەنكەن. ئۇنىڭدىن كېيىن بۇ مەكتۇپنى ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇ قېشىغا ئەكەلدىم. ئۇنىڭغا شۇ خەۋەر بەردىم. مۇشۇنداق قىلدى دېدىم. دېسەم، مەن دېدى ئەلى رازىياللاھۇ تائالا، زەئھا ھەيسۇ ئەخەزتەھا. قوي بۇ مەكتۇپنى، سەن ئالغان يەردە قانداق ئالغان بولساڭ شۇ يەرگە قوي، دەپ مانا ئەلى رازىياللاھۇ تائالا مۇشۇنداق دېگەنتى، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قېلىپ قالغان بىر مەكتۇپ باركەن. قەغەز. بۇ نەرسىنى ئۆزىمۇ مۇشۇنداقچۇ قېپتىكەن. ئۇنىڭدىن كېيىن مانا ساھابىنىڭ ئۆزى مۇشۇنداق تەبەررۇككە شۇنىڭغا ئەمەل قىلىمىز دەپ، مانا ئۆزىنىڭ يېنىدا نېمە قىپتۇ، بۇنى ساقلاپتۇ دەيدۇ ئەمدى. ۋە دېدى مۇھەممەد ئەل ھۇمەيدى. ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە سۇپيان، دېدى سۇپيان، ھەدىس بايان قىلىپ بىزگە مۇھەممەد بىن سوقە. دېدى مۇھەممەد، ئاڭلىدىم مەن مۇنزىر سەۋرىدىن. مانا بۇ ئادەم ئىبنى مۇھەممەد بىن ھەنىپىيەدىن ئاڭلىدىم دەيدۇ. دېدى مۇھەممەد ھەنىپىيە، ئەۋەتتى مېنى مېنىڭ ئاتام. ئوسمان رازىياللاھۇ قېشىغا ئەۋەتتى. تۇتقىنسەن ما كىتابنى، پەس ئېلىپ بارغىنسەن بۇ كىتابنى ئوسمان رازىياللاھۇ تائالا ئەنھۇ قېشىغا ئېلىپ بار. جەزمەن بۇ كىتابتا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى سەدىقە توغرۇلۇق بۇيرۇقلىرى بار، دەپ مۇشۇنداقچۇ دېگەنتى، دېدى. ئەمدى ما ھەدىسى ما يەردە يەنە مۇنداق دەپ قويۇشى، چۈنكى ئالدىنقى ھەدىس سەل بىر قەدەر مۇجمەل. مۇجمەل بولغاندىن كېيىن ما گەپتە، ھە، ما نەرسە ئەۋات، ھە نەرسە قاندىكى، بۇنىڭكى ئۆزى نېمە ئىكەن، ئۇ بىر سەھىپە دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى يازغان ئۇ نېمىسى ئىكەن، ئۇ بۇيرۇقلىرى ئىكەن. يەنى سەدىقە دېدى يا، پەيغەمبەر ئەلەيھىسسالام سەدىقىسى دېدى. سەدىقە دېگەن گەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى سەدىقە توغرۇلۇق قانچىلىك بېرىدىغان، يېزىلغان نېمە، مەكتۇب دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ دەپ مۇشۇ ما رىۋايەتنى بۇ يەردە قىلىۋاتىدۇ ئەمدى. باب الدليل على أن الخمس لنواب رسول الله صلى الله عليه وسلم والمساكين. مانا بۇ دەلىلنىڭكى بابىدۇر. شۇنىڭكى جەزمەن خۇمۇس پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا بولىدىغان ئىشلارغا نېمە قىلىنىدۇ؟ تەسرىپچۇ قىلىنىدۇ، سەرپچۇ قىلىنىدۇ ۋە مىسكىنلەرگە نېمە قىلىنىدۇ؟ سەرپچۇ قىلىنىدۇ دېگەنلىكنىڭكى ئۈستىدىكى دەلىلنىڭ نېمىسىدۇر؟ ئۇ بابىدۇر دەيدۇ ئەمدى. يەنى خۇمۇس دېگەن شۇ ئېلىنغان ئولجىنىڭكى ھەر قانداق ۋاقىت ئۆزىدە ئېلىنغان ئولجا دەيمىز. بۇ نېمە دەيدۇ؟ ئۇنى غەنىيمەت دەيدۇ. ئۇنىڭدىن باشقا مۇشۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىدە ئەرەبچە تىلدا يەنە نەپل، ئۇنىڭكى جەمئىسى ئەنپال دەيدۇ. ئەنپال دېگەن گەپ ئەنە نەپلىنىڭكى جەمئىسى بولۇپ، ئۇ ئەنپال دېگەن زىيادە دېگەن گەپ بولىدۇ، ئوشۇق دېگەن گەپ بولىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن ئۇرۇشتا ئېلىنغان ئاشۇ ئولجىنىڭكى ھەممىسى نېمە دەيدىكەن؟ ئۇنى نەپلى دەيدىكەن. نەپلىچۇ دەيدۇ، يەنى ئەنپال. ئەمدى بۇ يەردە شۇ ئېلىنغان ئولجىنىڭكى بەشتىن بىرىنىڭكى ئۆزىنى، بەشتىن بىرىنىڭكى ئۆزىنى مانا ئاللا ۋە ئاللانىڭ رەسۇلىغىچۇ بېرىلىدۇ. شۇنىڭدەك غېرىب، مىسكىن، يېقىن تۇغقانلارغا بېرىلىدۇ دېگەن نېمە بار؟ ئايەتچۇ بار. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەر قانداق ئۇرۇشنىڭ ئۆزىدە ئېلىنغان ئولجىنىڭكى بەشتىن بىرىنى ئۆزى ئېلىپ قېلىپ، ئېلىپ قالغان ۋاقتى ئۆزىدە ئۆزىگە نائىب بولىدىغان ئىشلار بار. سەرپ قىلىنىدىغان شۇنداق بىر ئىشلار. ئۆزىنىڭكى بالىۋاقىلىرى، ئاياللىرى ۋە ئۇنىڭدىن باشقا ئۆزىگە ئالاقىدار ئۇ يەر بۇ يەردە كېلىپ قالغان مۇسۇلمان غېرىب مىسكىنلەر. مانا مۇشۇ يەرگىچۇ نېمە قىلغان گەپ؟ بېرىدىغان گەپ. شۇ بېرىدۇ دېگەنلىك نېمىسىنىڭ بابى دەيدۇ؟ شۇنىڭ بابى دەيدۇ. ۋە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئىختىيار قىلىشنىڭكى بابىدۇر ئەھلى سۇپپىنى ۋە تۇل ئاياللارنى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى ئالغان شۇ ئولجىنىڭكى بەشتىن بىرىنى ئۆزىنىڭكى ئەھۋالىغا ئىشلەتكەندىن باشقا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تېخى ئۇنى ئۆزىگىمۇ ئىشلەتمەي، مۇشۇ ئەھلى سۇپپە دەيدىغان مەسچىتنىڭكى يېنىدا بىر يەر بارتتى. يەنى يوق، ئادەم يېتىپ قوپقۇدەك، بىز يەنى ھويلا دەيمىز ئەمدى. كات بىر نەرسە قويغاندەك بىر ھويلا. ئۇنى سۇپپە دەيدۇ. شۇ سۇپپىنىڭكى ئۆزىگە مانا ئەتراپتا كەلگەن مۇسۇلمانلار، مانا ئۆي-ۋاقى يوق، غېرىب مىسكىنلەرنىڭ ئۆزى ئاشۇ يەردىچۇ ياتىتتى. مانا بۇنىڭكى سانى بىر رىۋايەتتە 200 ياكى ئۇنىڭدىن جىق ئەتراپىدا دەيدۇ. شۇ قاتاردا مانا ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا مۇشتاقتى. مۇشتاق بولغاندىكى پەيغەمبەر بۇنى ئۆزى ئىشلەتمەي تېخى بەشتىن بىرىنىڭ ئۆزىنى مانا ئەھلى سۇپپىغا بېرىدىغان گەپ. ۋە ئەرامىل. ئەرامىل دېگەن ئەرامىل دېگەن نېمە دېسە، ئەرمەلەتۇننىڭكى جەمئىسى نېمە دەيدۇ ئۇنى؟ ئەرامىل دەيدۇ. ئەرمەلەتۇن دېگەن گەپ، يەنى ئېرى يوق ئاياللىنى، شۇنىڭدەك ئايالى يوق ئەرنىڭكى ئۆزىنى، مانا ئەرمەلۇن، ئەرمەلەتۇن دەيدۇ. بۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى ئەرەبچە تىلدا مۇشۇنداق دەيدۇ. ئۇنىڭ جەمئىسى ئەرامىل. يەنى ئېرى يوق، ئايالى يوق، مۇشۇنداق غېرىب مىسكىن ئەر ئاياللار بولۇپ قالغان بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ بەشتىن بىرىنى ئالغاندىن كېيىن، مانا بۇلارغا تاللاپ نېمە قىلدى؟ بۇلارغا ئالاھىدە تاللاپ مۇشۇنداقچۇ بەردى. ئەمدى ئۇ بىر ۋاقىتتىكى سورىدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، دىن پاتىمە نېمە قىلدى؟ سورىدى. سورىغان ۋاقتى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام پاتىمىگە بەرمەي، ئۆزىنىڭ بالا-ۋاقىلىرىغا بەرمەي، كىمگە بەردى؟ ئاشۇ ئەھلى سۇپپە ۋە غېرىب مىسكىن بولغان ئەر-ئاياللارغا تاللاپ بۇنىچۇ بەردى. ۋە شىكايەت قىلغان ئىدى پاتىمە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئۇن تارتىشنى. ۋە رەھا، تۈگمەن تېشىنى. يەنى ئۇن تارتىپ، تۈگمەن تېشىدا مۇشۇنداق قىلىپ، مېنىڭ قولۇم ئاغرىپ كەتتى، يېغىرىپ كەتتى، جاپا تارتىپ كەتتىم. ماڭا ئۇنداق بولغان بولسا، مېنى شۇنى دەپ شىكايەت قىلدىكىن، خىزمەتچى قىلىپ بەرسۇن، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ نېمىگە، پاتىمىگە كەلگەن ئولجا ئېلىنغان كىشىلەردىن. مانا ئولجا ئېلىنغان مۇشۇنداق خىزمەتچىلەرنىڭكى ئۆزىدىن ماڭا نېمە قىلىپ بەرسۇن، ماڭا خىزمەت قىلىپ بەرسۇن دېگەن ۋاقتى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ كەلگەن شۇ ئولجىنىڭكى بەشتىن بىرىنىڭكى ئۆزىنى، شۇ مال-مۈلكنىڭ ئۆزىنى بۇ ئايشەمدىن پاتىمىگە بەرمەي، ئاشۇ غېرىب مىسكىن، ئاشۇ ئەھلى سۇپپىغىچۇ تاللاپچۇ بەرگەن. شۇنىڭ بىلەن تەۋەككۈل قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بۇ پاتىمىنىڭ ئۆزىنى ئاللاغا تەۋەككۈل قىلدى. يەنى ئاللا بەرسۇن، ئۇنداقچۇ قىلماڭلار دېگەنلىكنىڭكى نېمىسىدە ئۈستىدىكىچۇ باب بۇ دەيدۇ ئەمدى. دېدى ھەكەم، ئاڭلىدىم مەن ئىبنى ئەبى لەيلادىن، ھېدىس بايان قىلىپ بەردى بۇ ئادەم بىزگە، دېدى بۇ ئادەم. ھېدىس بايان قىلىپ بەردى بىزگە ئەلى. شۇنداق دەپ جەزمەن پاتىمە ئەلەيھىسسالام شىكايەت قىلدى. ئاندا بىلمەس ئۇچقۇچىدۇ، تۈگمەن تېشىدىن، تۈگمەن تېشىنىڭ ئىچى، ئاندا بىر ئىشتىكى ئۇن تارتىدۇ. ئاي، نېمە؟ پاتىمە. ئۇن تارتىپ، مۇشتاق قىلىپ، بۇنى ئەمدى قولدا تارتىپ، مۇشتاق قىلغاندىن كېيىن، بۇنىڭدىن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا نېمە قىلدى؟ شىكايەت قىلدى. شىكايەت قىلدىن كېيىن، شۇنىڭ بىلەن بۇ شىكايەت قىلدى. مۇشۇنداق بىر جاپا تارتىپ كەتتى، مۇشۇ ئۇن تارتىدىغان، مۇشۇ ياغچاق نەرسىنى مۇشۇنداق قىلىش ئارقىلىق دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن بىر كۈنى بۇ پاتىمە رەزىياللاھۇ تائالا ئەنھاغا شۇ يەتتىكى جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلتۈرۈپتۇ، بىر ئولجىنى كەلتۈرۈپتۇ. يەنى بىر ئۇرۇشتا ئەسىر ئېلىنغان ئولجىلارنى كەلتۈرۈپتۇ دېگەن ئاڭلىدى. ئاڭلىغاندىن كېيىن شۇنىڭ بىلەن پاتىمە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا بىر خىزمەتچى سوراپچۇ كەلدى. خىزمەت سوراپ كەلگەندىن كېيىن مانا بۇ پاتىمە رەزىياللاھۇ تائالا نېمىگە ئائىشە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇۋاپىق كەلمىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇۋاپىق كەلمەي، قانداق بولدى دېسە، ئەمدى بىر يوق ئوخشايدۇ كەلگەن ۋاقتى ئۆزىدە. شۇڭا بۇ گەپنى ئائىشەمگە دېدى. ئائىشەم دېگەندىن كېيىن، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلدى، ئائىشە بۇ گەپنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا دېدى. مۇشۇنداق پاتىمە كېپتۇ، مۇشۇنداق ئۇن تارتىپ، مۇشۇنداق ئېغىر ئىشلارنى قىلىپ، مېنىڭكى مۇشۇنداق جاپا تارتىپ كەتتىم، ۋە ھاكازا، ماڭا بىر خىزمەتچى بەرگەن بولسا ئىكەن دەپ. دېگەندىن كېيىن، شۇڭا مۇشۇنداق دېدى. دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن، ھە، ئۇنداق بولسا دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ يەردىنلا ئاندىن كەچۈرۈپ كەتسىمۇ، پاتىمە رەزىياللاھۇ ئۆيىگە بېرىپتۇ. ئەلى رەزىياللاھۇ ئۆيىگە. شۇڭا كەلدى دەيدۇ بىزگە پەيغەمبەر ئەلەيھىسسالام. ۋە جەزمەن بىز كىرىپ بولغان ئىدۇق، بىزنىڭ يوتقانلىرىمىز كىرىپ بولغان. يېتىپ بولغانتۇق. شۇنىڭ بىلەن باردۇق بىز، تۇرىمىز. ئەمدى يوتقان قوپىدۇ دەپ تۇرساق، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئەلا ماكانىكۇما. ئۆزەڭلار جايىدا چۈشۈپ تۇرۇڭلار، قوپماڭلار، دەپتۇ. ھەتتاكى تاپتىم مەن دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئىككى قەدىمىنىڭكى سوغۇقلۇقىنى مېنىڭكى كۆكسۈمدە. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قولىنى، قەدىمىنى ئۆزى يوتقاننىڭ ئىچىگە تىقىپتىكەن. بۇ سوغۇقنىڭ ئۆزى قورساققا، كۆكسىگىچە تېگىپتۇ. بۇنى تاپتىم دەيدۇ. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. يا خەۋەر، يا بىلدۈرۈپ قويمايمەن مەن سىلى ئىككىڭلارنى. ياخشى ئىشقا ئانداق بىر نەرسىگە سىلى سورىدىڭلار. سىلى سورىغان ئىشنى ياخشى بولغان بىر نەرسە كېرەكنىڭ ئۆزىنى مەن سىلىگە شۇ نەرسە دەپ بەرمەيمەنمۇ؟ مەندىن بىر خىزمەتچى بېرىڭ دەپ سورىدىڭلار. ئەمما بۇنىڭدىن ياخشى بولغان بىر نەرسە كېرەكنىڭ ئۆزىگە ئۇنى مەن سىلىگە دەپ بەرمەيمەنمۇ؟ دېدى. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، قاچانكى سىلى تۇتساڭلار سىلىنىڭ ياتىدىغان جايىڭنى. يەنى سىلەر ئۇخلىماقچى بولساڭلار، ئۇ چاغدا سىلەر ئاللا تائالاغا 34 قاتا، ئاللا تائالانى 34 قاتا زىكىر قىلىڭلار، 33 قاتا ھەمدە ئېيتىڭلار، مانا 33 قاتا تەسبىھچۇ ئېيتىڭلار. مانا مۇشۇنداق قىلساڭلار، جەزمەن بۇ ئىش سىلەر ئۈچۈن، سىلەر مەندىن سورىغان نەرسىدىنمۇ بۇ ئىش ياخشى، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ ئەمدى. دېگەن بولغاندىكىن، ئەسلى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى شۇ كەلگەن ئولجىنىڭكى ئۆزى. مەسىلەن، بەش دانە بىر ئەسىر كەلگەن بولسا، بەش دانە ئەسىرنىڭكى بىرسىنى ئۆزى ئىشلەتسە بولىدۇ. ئۆزى ئىشلەتسە بولىدۇ. ئۆزى ئىشلەتكەننىڭ ئۆزى مۈلكى بولىدۇ. مۈلكى بولغاندىكىن بۇنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قىزى بولغاندىكىن ئۇنى بەرسىچۇ ھالال. بۇنىڭ ھېچقانداق بىر نەرسە يوق. لېكىن شۇنداق بوپ تۇرۇقۇم، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ بەشتىن بىردىن ئىبارەت بولغان نەرسە كېرەكنىڭ ئۆزىنى مەن ئۆزى ئىشلەتمەي، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالاقىدار بولغان مۇسۇلمانلارنىڭكى ئومۇمىي مانا خىزمەت ئىشلىرىغا مانا لايىق بولغان بولسا، بۇ نەرسە ئۆزى شۇ يەرگە نېمە قىلغان، بۇنى ئىشلەتكەن دەيدۇ ئەمدى. باب قول الله تعالى: فأن لله خمسه وللرسول. ما ئۆيدىكى نېمىنى دۇۋالگاسى تاقىۋېتىپتىكەن كېچىدە ياكى سوغۇقتا. ئاۋازى بىر خىل بولۇپ. مانا بۇ ئاللا تائالانىڭكى فأن لله خمسه وللرسول دېگەن ئاللانىڭكى سۆزىنىڭ نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. يەنى بۇ ئايەتنىڭ ئۆزىدە ئاللا تائالا واعلموا أنما غنمتم من شيء فأن لله خمسه دېگەن نېمە بار؟ ئايەت بار. بىلىڭلاركى، جەزمەن بىردە بىر نەرسىنىڭ ئۆزىدە سىز غەنىيمەت ئالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا بەشتىن بىرىنى نېمە قىلىسىلەر؟ مانا بېرىسىلەر دېگەن نېمە؟ ئايەت. ئانداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا شۇ ئېلىنغان ئولجىنىڭكى بەشتىن بىرسىنىڭكى ئۆزى قۇرئانى كەرىمدە ئايەتتە ئاللا تائالا شۇ دېگەن. دېگەن بولغاندىكىن بەشتىن بىرىنى ئېلىش، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىشلىتىش، بۇ نېمە ئۇ؟ ئۆزىنىڭكى نېمىسى؟ ھەققى. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ. يەنى، للرسول قسم ذلك دەيدۇ. جەزمەن ئاللا ئۈچۈندۇر شۇ ئېلىنغان ئولجىنىڭكى بەشتىن بىرى ۋە ئەلچىگە دېگىنى، يەنى پەيغەمبەرگە شۇ نەرسىنىڭكى نېمىسى باردۇر؟ تەقسىماتى باردۇر. يەنى بەشتىن بىرىنىڭكى ئاشۇنى شۇ تەقسىم قىلىپ بېرىسىلەر دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم: «إنما أنا قاسم وخازن والله يعطي» دەپ مانا مۇشتاقچۇ دېدى دەيدۇ ئەمدى. پەيغەمبەر شۇنداق دېدى: «مەن تەقسىم قىلىپچۇ بېرىمەن ۋە ئۇنىچۇ ساقلاپچۇ بېرىمەن. مېنىڭ ۋەزىپەم مۇشۇ. ئاللا تائالا نېمە قىلىدۇ؟ بېرىدۇ» دەپ مۇشتاقچۇ دېدى. ئەسلى بۇ ھەدىستىكى دېگىنى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئاللا تائالا تەرەپتىن ۋەھىي چۈشكەندىن كېيىن، ۋەھىينىڭكى ئۆزى نېمە؟ بىر خەيرىيات، بۇ ئىلىم. ئىلىم بولغاندىن كېيىن دەيدۇ، شۇ بەرگەن ئىلىمنىڭكى ئۆزىنى مەن ساقلاپ، بۇنىڭكى ئۆزىنى ھەممەڭلارگە مۇشتاقچۇ يەتكۈزىمەن. يەتكۈزۈپ، مانىدا ئېلىپچۇ قالمايمەن. ئانىغا، مانىغا دېمەيمەن. پۈتۈن ئىنسانىيەتنىڭكى ھەممىسىگە مەنچۇ تەقسىم قىلىۋەتتىم مانا. ساھابىنىڭكى ۋاسىتىسى ئارقىلىق پۈتۈن ئىنسانلارغا، يەنى ھەممەڭ تەقسىم قىلدى. لېكىن بۇنى ئەمدى مەن تەقسىم قىلىپ بەرگەندىن كېيىن، بۇنى بۇ بېرىشتە ئاللا تائالا بېرىش كىم بېرىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللاچۇ بېرىدۇ. مەن بەدە تەقسىم قىلىپ دەيمەن، يەتكۈزىمەن. ئەمما بۇ يەتكۈزگەندىكى بۇ ئىلىمنى بۇ ئادەملەر ئۆز ھەققى بىلەن ئېلىپ، مۇشۇنداق ئالىم بولۇپ، شۇ بويىچە ئەمەل قىلىش، شۇ بويىچە ھىدايەت تېپىش، شۇ بويىچە پۈتۈن ئىشلىرىنى توغرىلاپ قىلىشنىڭ ئۆزىنى ئاللا بېرىدۇ. ئەمما مەن ھەممىگە ئومۇميۈزلۈك نېمە قىلىۋاتىمەن ھازىر؟ يەتكۈزۈۋاتىمەن. بۇنىڭ ئۈچۈن يەتكۈزۈۋاتىمەن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەن. دېگەندىكى، يەنى دېمەك، شۇ ۋاقىت ئۆزىدە كەلگەن ئولجىنىڭكى ئۆزىنى مەن نېمە قىلىمەن؟ ئۇنى مەن تەقسىم قىلىپ بېرىمەن. شۇنىڭ ئۈچۈن تەقسىم قىلىپ بېرىمەن. ھەم ئۇنى مەن دۆلەتنىڭكى رەئىسى، ھەم شۇ باش قوماندان، ھەم پەيغەمبەر بولۇشى ئېتىبارى بىلەن ھەممە مالنى بىر يەرگە يىغىپ، يىغقاندىن كېيىن ئۆزۈمگە تۇشلۇق بولغان بەشتىن بىرىنى ئېلىۋېلىپ، ئۇنىڭدىن كېيىن قالغاننى مەن سىزگە تەقسىم قىلىپ بېرىمەن. مەسىلەن، ھەر بىر ئادەمگە قانچىلىك تېگىدۇ، ئېتى بار ئادەمگە قانچىلىك تېگىدۇ، بۇنى مەن تەقسىم قىلىپ بېرىمەن. مانا بۇ ئېتىباردا بۇ بەرگەن نەرسىنىڭ ئۆزى مەن بەرمىدىم. كىم بەردى بۇنى؟ ئاللا تائالا بەردى. بۇنى بەردى، ئاللا تائالاچۇ بەردى دېگەن نېمە بولىدۇ؟ بۇ يەردە گەپچە بولىدۇ. ئاللا تائالا بەرگەندىن كېيىن بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام بار دېسەڭ بولمايدۇ. مەن ئاللا تائالا بەرگەن نەرسىنىڭ ئۆزىنى مەن تەقسىم قىلىپ بەردىم. ھەقىقىي ئاللا نېمە؟ مۇئتى ۋە مانى دەيدىغان نېمىسى بار؟ سۈپىتى بار. ئۇنداق بولغان بۇنى شۇ بەرگەن شۇ زات دەيدۇ. جابىر ئىبن ئابدۇللا رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى جابىر. تۇغۇلدى بىزنىڭ ئىچىمىزدىن بىر ئادەم ئۈچۈن، ئەنساردىن بولغان بىر ئادەم ئۈچۈن مەن تۇغۇلدى، بىر غۇلام تۇغۇلدى. يەنى بىر بالا تۇغۇپتۇ ئەمدى ئايالى. شۇنىڭ بىلەن ئىرادە قىلدى، شۇكى ئاتىغاي، بۇ ئادەم شۇ بالىسىغا مۇھەممەد دەپ ئىسىم قويۇشنى ئىرادە قىلدى. يەنى بالامغا مۇھەممەد دەپ ئىسىم قوياي دەپ مۇشۇنداق دېدى. دېدى شۇبە مەنسۇرنىڭ ھەدىسىدە، جەزمەن ھېلىقى ئەنسارى. دېدى بۇ ئەنسارى، كۆتەردىم مەن بۇ بالىنىڭ ئۆزىنى مېنىڭكى گەدىنىنىڭ ئۈستىگىچە كۆتەردىم. شۇنىڭ بىلەن بۇ بالىنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا ئېلىپ كەلدىم. ئەمدى سۇلايماننىڭ ھەدىسىدە ولد له غلام دەپ باركەن. ما رىۋايەتتە ماۋۇ، ئا رىۋايەتتە ئا دەيدۇ. تۇغۇلغان ئىدى، شۇ ئەنسارىغا بىر بالا تۇغۇلغان ئىدى. ئىرادە قىلدى، بۇ ئادەم شۇ بالىنىڭكى ئۆزىنى مۇھەممەد قويۇشنى ئىرادە قىلدى. ئىرادە قىلغاندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، سموا باسمي. مېنىڭ بىلەن، مېنىڭ ئىسمىم بىلەن ئىسىم قويساڭلار بولىدۇ بالىلىرىڭلارغا. لېكىن مېنىڭكى كۇنيىتى بىلەن كۇنيەتچۇ قويماڭلار. دەپ مۇشتاقچۇ دېدى. جەزمەن مەن پەقەت، مەن نېمە قىلغۇچى قىلىندىم؟ تەقسىم قىلغۇچىچۇ قىلىندىم. ئاللا تائالا مېنى مۇشتاق ھەر قانداق بىر نەرسە كەلگەن بولسا، ئۇنى كىشىلەرگە ئۆزۈڭ بىۋاسىتە تەقسىم قىلىپ بەرسەن دەپ مۇشتاق قىلدىم. ئانداق بولغاندىكىن تەقسىم قىلىپ بەرمەن، سىلىنىڭكى ئوتتۇرىڭدا مەن نېمە قىلىپ بەرمەن؟ تەقسىمچۇ قىلىپ بەرمەن. ۋە دېدى ھۈسەيىن، ما رىۋايەتنىڭ ئۆزىدە، ھۈسەيىننىڭكى سەنەدنىڭكى نېمىسىدە. مانا بۇئىستۇ، ئەۋەتىلدىم مەن قاسىم قىلىپ. ئانداق بولغاندىكىن سىلىنىڭكى ئوتتۇراڭدا مەن تەقسىمچۇ قىلىپ بەرمەن، دەپتۇ. دېدى ئەمىر، خەۋەر بەردى بىزگە شۇبە، قاتادىن، دېدى قاتادە، ئاڭلىدىم مەن نېمىدىن، سالىمدىن، بۇ ئادەم جابىردىن. ئىرادە قىلدى، ھېلىقى ئادەم، شۇكى ئاتىغاي، ئۇ ئادەم ئۇ بالىنى قاسىم دەپ ئاتىغاي. ئەمدى مانىڭدا ما رىۋايەت قاسىم دەپ ئاتاشكەن، ئانىدا مۇھەممەد دەپ ئاتايمەن دەپتۇ ئەمدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، مېنىڭكى ئىسمىم بىلەن ئاتاڭلار ۋە مېنىڭكى كۇنيىتىم بىلەن نېمە قىلماڭلار، ئۇنداقچۇ ئاتىماڭلار. يەنى ئۇبۇل قاسىم، ئەبەل قاسىم دەپ ئۇنداق دېمەڭلار. ئىسىم دېگەن، ئەنە ئىسىم شۇ. كۇنيەت دېگەن بىر ئىسىمنىڭكى بېشىغا ئۇم ياكى بولمايدۇ، ئەبۇنى ئەكەلگەن بولسا، بۇ نېمە دەيدۇ؟ ئەرەبچىدە ئۇنى كۇنيەت دەيدۇ. يەنى ئۇنداقچۇ دېمەڭلار. مەن قاسىم بولغاندىكىن ئەبەل قاسىم دەپ مېنىڭكى كۇنيىتىم دېيىش ئارقىلىق باشقا بالامغا ئۇنداقچۇ دېمەڭلار دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە بۇنىڭكى بۇنداق دېيىشلىكى ئۆزى نېمىشقا؟ چۈنكى ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا بىر ھەدىس بار. شۇ بازاردا بىر يەردە تۇرغان ۋاقتىدا بىر ئادەم يا ئەبۇل قاسىم دەيدىكەن. يا ئەبۇل قاسىم دېگەن ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەمدى باشقىلار ئەبۇل قاسىم تەخەللۇس بولغاندىكىن كۇنيىتى، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام قاراپ قالىدىكەن. قاراپ قالغاندىكىن ئۇ ئادەم قوپۇپ، مەن سېنى دېمىگەنتىم، ما بالامنى دېگەنتىممۇ دەيدۇ. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ئەھۋالنى كۆزدە تۇتۇپ، مېنى ئەبۇل قاسىم دېمەڭلار دەپ مۇشۇلارنىڭ ئۆزىنى نېمە قىلغان؟ توسقان. مانا بۇ توسۇشنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھايات ۋاقتى ئۆزىدە بۇ شۇنىڭغىچۇ كۈچكە ئىگە ئىدى. ئۇنىڭدىن كېيىن نېمە دەيدۇ ئۆلىمالىرىمىز؟ مۇشۇنداق ئىسىم قويسىچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. دېدى جابىر ئىبن ئابدۇللا، تۇغۇلدى بىر ئادەم ئۈچۈن بىزدىن بولغان بىر غۇلامنىكى، ئۇنى قاسىم دەپ نېمە قىلدى؟ ئاتىدى. شۇنىڭ بىلەن دېدى ئەنسارلار، سېنى ئەبۇل قاسىم دەپ ئىسىمچۇ ئاتىمايمىز. نېمە قىلمايمىز ئۇنى؟ ئەبۇل قاسىم دەپ نېمە قىلمايمىز ئۇنى؟ ئاتىمايمىز. ۋە ساڭا، ۋە ساڭا ھېچقانداق بىر ئەين، ھېچقانداق بىر ئالتۇن كۈمۈشنى بىز ئىنئامچۇ قىلمايمىز، دەپتۇ. شۇنىڭ بىلەن بۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قېشىغا كېپتۇ. ئىنئام، ئەين دېگەن ئالتۇن كۈمۈش. يەنى سېنى ئەبۇل قاسىم دەپ ھەم ئاتىمايمىز، كۇنيەت قىلىپ، ھەم سەن بۇ خاتا ئىش قىلغاندىكىن ساڭا بىر ياخشىلىق بىر نەرسە قىلىپ قالغان بولسا، خەير ئېھسان قىلىپ بىر نەرسە بەرمەيمىز، دەپتۇ. دېگەندىكىن شۇنىڭ بىلەن بۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قېشىغا كېلىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام كېلىپ دەيدۇ، يا رەسۇلاللا، مەن ئۈچۈن بىر بالا تۇغۇلغان، مەن بۇنى قاسىم دەپ ئىسىم قويغانتىم. ئەنسارلار، سېنى ئەبۇل قاسىم دېمەيمىز ۋە ساڭا ئىنئامچۇ، ئالتۇن كۈمۈش بىر نەرسە كېرەكنى ئىنئامچۇ قىلمايمىز دەپ مۇشتاق دەيدۇ، دېدى. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئەھسەنەتىل ئەنسارۇ، ئەنسارلار ئوبدان قىپتۇ. ئۇنداق بولغاندىكىن مېنىڭ ئىسمىم بىلەن ئاتاڭلار، ئىسىم قويۇڭلار بالىلىرىڭلارغا، ۋەلىكىن مېنىڭكى كۇنيىتىم بىلەنچۇ كۇنيەتچۇ قويماڭلار. يا ئەبۇل قاسىم دېمەڭلار. چۈنكى بالىسىنىڭ ئىسمىنى قاسىم دەپ قويغان ۋاقتىمىزدا، ئۇنى كۇنيەت قىلىش ئۈچۈن ۋە قاسىمنىڭ ئاتىسى دەپ بۇ ئادەمنى ئاتايدىغان گەپ. گەپ شۇنىڭ ئەمەستۇر، قاسىم دېگەن مەن بولىمەن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاقچۇ دېگەنتى، دەيدۇ ئەمدى. ھۇمەيد ئىبن ئابدۇراھماندىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن ھۇمەيد مېنى ئاڭلىدى، مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى ئاللا تائالا شۇ ئادەمگە بىر ياخشىلىقنى ئىرادە قىلسا، مانا پەقىھ قىلىدۇ، ئاللا تائالا بۇ ئادەم دىندا پەقىھ قىلىدۇ. دىندا ئالىم قىلىدۇ دېمىدى، دىندا پەقىھ، دىننى چۈشىنىدىغان قىلىدۇ. بۇ ئالىم ھەممىسىگە ئوقۇسا، ئۇ نېمە ئۇ؟ كەسپىي جەھەتتىن ئالىم بولالايدۇ. ئەمدى رەسمىي تىرىشسا، ئەمما بىلگەندىن كېيىن، ئالىم بولغاندىن كېيىن ئۇنى چۈشىنىش، ئۇ بىر نېمەت. ئۇنى ئاللا تائالا خالىغان ئادەمگە بەرمەيدۇ. ئۇنى، مانا ئاللا تائالا ئۇ ئادەمنى ياخشى كۆرگەن بولسا، بۇنى بىر ياخشىلىقنى بىر ئىرادە قىلاي دېگەن بولسا، ئۇ چاغدا بۇ ئادەمنىڭكى ئۆزىگە مانا نېمە قىلىدۇ؟ دىندا ھەممە نەرسە چۈشىنىدىغان، ئۇ تەرجىمىسى ئەمەس، زاھىرىگە قاراپ ئۇنداق دەيدىغان، سۆزلەيدىغان ئەمەس. بۇنى نېمە ئۈچۈن دېدى؟ ئۇنىڭكى ئاساس سەۋەبلىرى نېمە؟ دېگەندەك مۇشۇنداق نەرسە چۈشىنىدىغان، ئۇنى ئۇقىدىغان، ئۇنى ئەتراپلىق كەڭ دائىرىدە چۈشىنىدىغان بىر ئادەمچۇ قىلالايدۇ، قىلىدۇ. بۇنداق بولغاننىڭ ئۆزى ئاللا تائالا ئۇ ئادەمگە مانا ياخشىلىق قىلغانلىق نېمىسى، ئىرادىسى شۇ، دەيدۇ ئەمدى. ۋە ئاللا تائالا بەرگۈچى. مەن بولسام تەقسىم قىلىپ بەرگۈچى. ۋە ھەمىشە بولىدۇ بۇ ئۈممەت مانا غالىب بولۇپ، ئۇلارغا مۇخالىپەتچىلىك قىلغان كىشىلەرنىڭكى ئۈستىگە ما ئۈممەت غالىبچۇ كېلىدۇ. ھەتتاكى ئاللا تائالانىڭكى ئىشىچۇ كەلگەن قەدەر ۋاھالەنكى ئۇلار غالىب. ئۇلار غالىب بولغان ھالەتتە ئاللانىڭ ئىشىكى، يەنى قىيامەت قىلىپ قايىم قىلىمەن دېگەن ئىشنىڭكى ئۆزى كەلگەن قەدەر مېنىڭكى ئۈممىتىمنىڭ ئىچىدىن بىر ئادەملەر چىقىدۇكى، داۋاملىق، مانا داۋاملىق غەلىبە قىلىشنىڭ ئۈستىدىچۇ بولىدۇ. مۇشۇنداق بىر ئۈممەت چىقىدۇ، دەپ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دېگەنتى، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، بۇ يەردە يەنە مەن قاسىمتى دېگەن گەپ، ئايەتنىڭ ئۆزىدە كەلگەن ئولجىنىڭكى ئۆزىنىڭكى بەشتىن بىرىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بەرگەندىكىن، شۇ تەقسىماتنىڭ ئۆزىنى كىم قىلىدۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام دۆلەتنىڭ ئىگىسى بولغاندىكىن، شۇ ۋاقىتتا ئۆزى ھازىرقىدەك دۆلەتنىڭ ئۆزى تارماق-تارماقلارغا بۆلۈنىدىغان ئۇنداق بىر ھالەت شۇ ئەمەس ئەمدى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى: ما أعطيكم ولا أمنعكم. مەن سىلىگە بەرمەيمەن ۋە سىلىدىنمۇ مەن نېمە قىلمايمەن؟ توسمايمەن. بىر نەرسە مەن بەرمەيمەن، بىر نەرسە بەرمەسلىك مەن ئۆزۈم ئىختىيارى، ئۆزۈم ئۈچۈن توسمايمەن. مەن تەقسىم قىلىپ بېرىمەن. قويىمەن، ئۇ بىر جايدىكى مەن بۇيرۇلدۇم. مەن بۇيرۇلدۇم. مەن بېرىش، توسۇش ئىشىنىڭكى ئۆزى زاھىردا مەن قىلغان بىلەن، مەن مۇنداق قىلغان بىلەن، لېكىن ماھىيەتتە بۇ ئىشنى مەن قىلمايمەن. ئۇ ئىشنى كىم قىلىدۇ؟ بۇنىڭكى ئىشىنىڭكى ئۆزىنى مېنى ئىدارە قىلىۋاتقان زات بار. شۇ زاتنىڭكى ئۆزىچۇ قىلدۇرىدۇ. قىلدۇرغاندىن كېيىن، يەنى دېمەك، بۇنى ئاللا بېرىدۇ، ئاللاچۇ ئۇنى نېمە ئۈچۈن بەرگەنلىكىنى ئۆزى، نېمە ئۈچۈن قىلدۇرغاننى ئاللا بىلىدۇ. نېمە ئۈچۈن بەزى ئادەملەرگە بەرمەيدىغان ئاللاچۇ ئۇنى نېمە قىلىدۇ، ئۇنى بىلىدۇ. مەن پەقەت نېمە ئۇ؟ ئەلچى. ئۇنداق بولغاندىكىن شۇ كەلگەن ئولجا بىر نەرسە كېرەكلەرنىڭ ئۆزىنى بىنىغا ئانچىلىك، بىنىغا مانداق ياكى ئانىغا مانداق بېرىشىمنىڭ ئۆزى مېنىڭكى نېمە ئەمەس، بۇ ئىختىيارىمدىكى نەرسە ئەمەس. پەقەت ئاللا تائالا ماڭا ئىلھام قىلىدۇ ھەم ئۇنى شۇ بىلدۈرىدۇ. مەن شۇنىڭغا ئاساسەن بېرىمەن. بۇنى بەرگەن زاتنىڭ ئۆزى ماھىيەتتە كىم؟ ئاللا. مەنچۇ ئەمەس. ئۇنداق بولغاندىكىن سىلى مەندىن خاپا بولۇپ، ۋاي ماڭا ئانى بەردى، مانى بەردى، ئۇنداق بەردى، مانا بەرمىدى دېسەڭلىچۇ بولمايدۇ. نېمە بولمايدۇ؟ چۈنكى ھەر قانداق نەرسىنىڭكى ئىگىسى، ھەر قانداق نەرسىنىڭكى ئۆزى كىم؟ ھەر قانداق نەرسە ئىجاد قىلغان زات ئاللا. شۇنىڭ ئىچىدە مانا قۇياش، كۈن ۋە ئۇنىڭدىن باشقا پۈتكۈل تەبىئەت دۇنياسىدىكى ھەممە نەرسىنى كېرەكنىڭكى ئۆزىنى ئاللا تائالا يوق يەردە بار قىلىپ مۇشۇنداق قىلغاندىكىن، ھەم شۇنداق ئىدارە قىلىپ كېتىپ بارغاندىكىن، شۇنىڭدەك ئىنسانلارنىڭكى ئىچىدىكى بولغان بەردى، بەرمىدى، ئۇردى ۋە ھاكازا دېگەن پۈتۈن قىلىقلارنىڭكى ھەممىسىنىمۇ ئاللا ياراتقان زات. ئاللانىڭ نېمىسى ئۇ؟ ئىشى. ئۇنداق بولغاندىكىن مەن پەقەت نېمە كەسپىي جەھەتتىن، مەن ئانى مانا قىلىپ بېرىمەن، ئاللا ماڭا كۆڭلۈمگە سالىدۇ يا بۇيرۇيدۇ، شۇنى ئاساس قىلىپ بېرىمەن. ئۇنداق بولغاندىكىن بۇ پۇل مالنىڭ ئۆزىنى خەققە بېرىش بەرمەسلىك ئۆزى، كىمگە بېرىش بەرمەسلىك ئۆزىدە ئۇ ئاللا بېرىدۇ. ئۇنداق بولغاندا مەندىن خاپا بولمايسىلەر دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئىبن ئەبى ئەيياشتىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئىبن ئەبى ئەيياشنىڭ ئىسمىسى نومان. نومان بولسا خەۋلەتۇل ئەنسارىيە رازىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىندى. دېدى بۇ خەۋلە. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. جەزمەن بىر نەچچە ئادەملەر بار. بۇلار چۆكىدۇ، ئاللانىڭكى مېلىدا ھەقسىز نېمە قىلىدۇ، چۆكىدۇ. يەنى نېمە؟ خازا يەخۇزۇ دېگەن چۆكتى دېگەن گەپ. ما يەردە ئاللانىڭكى مېلىدا چۆكىدۇ دېگەن گەپ. ئاللانىڭكى مېلىنىڭكى ئۆزىنى ھەقسىز ئۆزىنىڭكى مۈلكىگە كىرىپ، بۇلاپ، تالاپ، ئالداپ، ماشۇنداقچۇ ئېلىۋالىدۇ. نېمە قىلىدۇ؟ ئېلىۋالىدۇ. ئۇلار ئۈچۈن باردۇر دوزاخ ۋە قىيامەت كۈنى. دەپ، مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مېنى مۇشۇنداق نېمە قىلدى بۇنىڭغا دېدى. دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مۇسۇلمانلارنىڭكى ئومۇمىي مۈلكى بولغان نەرسە كېرەكلەرنىڭكى ئۆزىنى بۇنى ساقلىماق بەك تەس. مانا بەك نېمە ئۇ؟ تەس. بۇ مۇسۇلمانلارنىڭكى ئومۇمىي مۈلۈك. مۇشۇ سەدىقە، زاكات ۋە ھاكازا كىشىلىرى بار. بۇ نەرسە ئۆزىنى ئومۇمىي مۇسۇلمان خەلقىنىڭكى مۈلكى بولغان بولىدۇ. شۇ قۇرئانى كەرىمدە دېگەن سەككىز جايدىكى ئورۇندىكى نەرسە، مەسىلەن، ئىسلامىي دۆلەت بولغان بولسا، ئىسلامىي دۆلەتنىڭكى خەزىنىسىنىڭ ئۆزى، مانا پۈتۈن مال-مۈلۈكنىڭكى ھەممىسى ئومۇمىي مۇسۇلمان خەلقىنىڭكى ئورتاق نېمىسى ئۇ؟ ھەققى. بۇنىڭدا بىرنىڭكى، ئۇنىڭكى بىر نەرسىچۇ يوق. يوق بولغاندىن كېيىن، بۇ نەرسىنىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭكى يولىدا ئالمىسا ياكى ئىشلەيدىكەن، ۋەل ئامىلىنە ئەلەيھا دېگەن ئايەتكە ئاساسەن زاكاتنى ئىشلىگەن ئادەمگىمۇ زاكاتنى بېرىلىدۇ دېدى ئاللا تائالا. ئۇنداق بولغاندىكىن زاكاتنى ئىشلىگەن، زاكات يىغقان، تەقسىم قىلغان، شۇنىڭدەك يول ماڭغان ۋە ئۆمرىنى ئايلاپ، ئايلاپ، يىللاپ مۇشۇنداق ئۆتكەزگەن بولسا، بۇ ئىشنى قىلىمىز دەپ، ئۇ چاغىمىزدا بۇ زاكاتنىڭكى ئۆزىدىن مەلۇم تۇرمۇشقا يەتكۈدەك نېمىدە، مىقداردا ئۆزى مائاش قىلىپ ئالسا، ئىسلامىي دۆلەتنىڭ ئۆزى ئۇنى قىلىپ بەرسىچۇ بولىدۇ. بۇ نېمە ئۇ؟ يوللۇق. ياكى ئۇ ئادەمنىڭ ئۆزى شۇ مالنىڭكى ئۆزىدىن شۇ ئىسلامىي دۆلەتتىكى رەئىس، مەسئۇل بولغان كىشىنىڭكى ئۆزى ئىختىيار قىلغان ھالەتتە بۇنى قانداق قىپتۇ؟ ئۇنى بېرىپتۇ. بەرگەن بولسا ھەدىيە ياكى ھەققى دېگەندەك بەرگەن بولسا، بۇ يوللۇق بولغان بولىدۇ. ئۇ چاغدا بۇنى ئالغان بولسا، بۇ نېمە ئۇ؟ ھالال. ئۇ چاغدا نېمە بۇ؟ ھالال. ئەمما ئۇنىڭدىن باشقا كۆرمەپتۇ، ئۇقماپتۇ دەپ سۇقۇۋالىدىغان، ئوغرىۋالىدىغان، ئالدىۋالىدىغان بۇنداق بىر ئىش قىلغان بولسا، بۇ ھەقسىز بولىدۇ. بۇنىڭكى نېمىسى خىيانەت بولىدۇ. خىيانەت بولغاندىن كېيىن بۇنىڭكى جازاسى ئۆلگەندىن كېيىن نېمە بولغان؟ دوزاخچۇ بولغان بولىدۇ. مانا بۇ جايدا ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن، مانا، يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن، مەن مۇشۇنداق نەرسە نېمە قىلىمەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەنچۇ بېرىمەن. بەرگەندىن كېيىن، ئەگەر يوللۇق نەرسە مۇشۇ، ئۇنى قالماي مۇشۇنداق ئېلىۋالغان بولسا، بۇ ئادەم ئۆزى دوزاخچۇ كىرىدۇ. بۇ خىيانەت دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ، دەيدۇ. يەنى مۇشۇ نېمە بولىدۇ؟ خىيانەت بولىدۇ. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە بىر ھەدىستە، ما مالنىڭ ئۆزى بەك شېرىن، تاتلىق. ئەگەر شۇ مالنىڭكى ئۆزىنى ئۆزىنىڭ ھەققى بىلەن ئۇ ئادەم يەتكەن بولسا، بۇ ئادەمگە بۇ مالدا بەرىكەت بېرىلىدۇ. ئەگەر بۇ ئادەمگە شۇ مالنىڭكى ئۆزىدە ھەقسىز ئېلىۋېلىپ، ئالداپ، كۆرمىدى دەپ، خىيانەت قىلىپ ئالغان بولسا، مانا بۇ ئادەمنىڭ ئۆزىگە قانداق بولىدۇ؟ قىيامەت كۈنىنىڭكى ئۆزىدە مانا ئاللا نېمە بولىدۇ؟ ئاللانىڭ ئوتى بولغان دوزاخ بولىدۇ دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا نېمىسى بار؟ ھەدىسلىرىچۇ بار. مانا ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن ئومۇمىي خەلق مۇسۇلمانلارنىڭ مۈلكىگە مانا تاجاۋۇز قىلىۋېلىش، يېۋېلىش، مانا ئېتىۋېلىش دېگەن ئىسلام دىنىمىزدا بۇ نېمە؟ ھارام. ئەگەر ئالماقچى بولسىڭىز، ئۆزىنىڭ ھەققى بىلەن ئالىسىز، ئاندىن كېيىن سىزگە ھالالچۇ بولىدۇ. باب قول النبي صلى الله عليه وسلم: أحلت لكم الغنائم. مانا بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھالال قىلىندى سىلەر ئۈچۈن غەنىيمەتلەرنى، ئولجىلارنى ھالال قىلىندى دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەدىسى بار. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمىدۇر ئۇ؟ بابتۇر دەيدۇ. يەنى ئۇرۇشتا ئېلىنغان ئولجىلارنىڭ ئۆزى، ما ئولجىنىڭ ئۆزى، ئاۋۇ كاپىردىن ئالىمىز. كاپىر بىلەن ئۇرۇش قىلغان ۋاقتىمىزدا كاپىرنىڭكى ئاش زېمىننى پەتھى قىلغاندىن كېيىن يا ئەكەلگەن ئاش مال-مۈلكىنى ئۆزىنى ئالغاندىن كېيىن، ئۇ چاغىمىزدا بۇ ئولجا بولىدۇ. بۇ نېمە دەيمىز ئۇنى؟ غەنىيمەتۇن دەيمىز. ئۇنىڭكى جەمئىسى نېمە؟ غانائىم. مانا مۇشۇ مالنىڭكى ئۆزى ئۇرۇش ئارقىلىق، چۈنكى ئۇرۇشنىڭكى ئۆزى نېمە؟ كۈچ چىقاردى، ھەرىكەت قىلدى. بۇنى قارشىلىقىدا ئالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مالنىڭكى ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇ ئادەمگە ھالالچۇ بولىدۇ. بۇ ھالاللىقنىڭ ئۆزىنى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۈممىتىگە ئاللا تائالا ھالالچۇ قىلغان. ئەمما مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ئالدىدىكى ئۈممەتلەرگە بۇ ئۇرۇشتا ئېلىنغان ئولجىلارنىڭ ئۆزىنى ھېچقانداق ھالالچۇ قىلمىغان. مانا يۇقىرىقى دەپ ئۆتۈلگەن ھەدىسكە ئاساسەن، ئۇلارنىڭكى ئولجىلىرىنىڭكى ئۆزى رەسمىي، مانا توغرا بولدى، خىيانەت قىلمىدى دەپ، ئاشۇنداق بولغان ۋاقىت ئۆزىدە، ئاندىن كېيىن بۇ ھېلىقى مەسئۇل بولغان قوماندان ئۆزى بۇ يەرگە يىغىدۇ. يىغىپ شۇ مەيدانغا قويغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئاسمان تەرەپتىن بىر تەرەپتىن ئوت كېلىپ، ئاندىن كېيىن بۇ كۆيدۈرۈۋاتىدۇ. بۇ نېمە بولىدۇ؟ كۆيدۈرۈۋاتىدۇ. كۆيدۈرۈۋاتقاندىن كېيىن بۇ يەنى، ئېلىنغان ئولجىنىڭكى بۇ رەسمىي لايىقتا ئىكەن، بۇنى ھېچقانداق بىر ئادەم خىيانەت قىلماپتۇ دېگەننىڭ ئۆزىچۇ بولىدۇ. نېمىشقا ئۇنداق بولىدۇ ئۇلارغا؟ چۈنكى ئۇلارنىڭكى ئېتىقادىدا دۇنياغا بولغان ھېرىسمەنلىك بەك يۇقىرى. بەك يۇقىرى بولغاندىكىن، ئۇلارنىڭ ئۆزىدە ئاساسەن شۇ ئۇرۇشنىڭ ئۆزى دىننى دەپ قىلىدىغان ئۇرۇش. ئەگەر ئۇنداق غەنىيمەتنىڭ ئۆزى، ئۇ چاغىمىزدا بۇ غەنىيمەت ئۈچۈن يەنە ئولجا ئېلىش دەپ مۇنداق قىلىپ قالغان بولسا، بۇنىڭكى نىيىتىنىڭ ئۆزى، ئۇ دەۋرنىڭكى نېمىگە ئاساسەن، ئۇ چاغىمىزدا دىن بولماستىن پۇل، مال، مال دۇنيا بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن شۇ ئاللا تائالا سىز ما جىھاد دېگەن گەپنىڭ ئۆزى ئاللا رىزالىقى ئۈچۈن دىننى ئالىي قىلىمەن دەپ قىلىسىز. قىلغاندىكىن بۇنىڭغا ھېچقانداق ۋاقىت ئۆزىدە باشقا نەرسە، بىر نەرسە ئارىلىشىپ قالمىسا بولمايدۇ. خالىس بولسۇن دەپ، شۇڭا ئىلگەركى ئۈممەتلەرنىڭكى ئاشۇ ياكى ئالغان ئولجانىڭ ئۆزىنى ھەممىنى قوبۇل قىلغان تەقدىردىمۇ قوبۇل قىلىپ، ئۇنى كۆيدۈرۈپ ئالغان ئىش بوپتىكەن. ئەمما بىزگىچۇ، بىز ئۈممەت مۇھەممەدىيگە ئاللا تائالا بۇنىڭغا رەھمەت قىلىپ بىزگە، مەن ئاجىز بولمۇشتا ئىش بولىدۇ دەپ، ئاندىن كېيىن بۇلارغا نېمە قىلغان، بۇنى ھالالچۇ قىلغان. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قالغان پەيغەمبەرلەرنىڭكى ئوخشىمايدىغان بىر ئالاھىدىلىكتىن ئىبارەت بولغان نەرسىسى شۇ. ۋە دېدى ئاللا تائالا، وعدكم الله مغانم كثيرة تأخذونها فعجل لكم هذه دەپ، مانا نېمە قىلدى؟ ئاللا تائالاچۇ شۇنداقچۇ دېدى. يەنى ئاللا تائالا سىلىگە ناھايىتى جىق غەنىيمەت ۋەدە قىلدىكى، سىلەر بۇنى نېمە قىلىسىلەر؟ نېمە قىلىسىلەر؟ مانا ئۇنى شۇ ئالىسىلەر. مانا تەجىل قىلىپ بەردى ئاللا تائالا سىلەر ئۈچۈن بۇنى. يەنى بۇنى بار دۇنيانىڭ ئۆزىدىمۇ بۇنىڭدىن ئېلىپ مەنپەئەت ئالساڭلار بولىدۇ دەپ، مۇشۇ دۇنيادا شۇ قىلىپ بەردى بۇنى. دېگەن نېمە بولدى؟ بۇنىڭدا ئايەت بولدى. يەنى غەنىيمەتنىڭ ئۆزىنى، ئۇرۇشتا ئېلىنغان غەنىيمەتنىڭ ئۆزىنىڭكى مانا ھالال بولۇشى قۇرئانى كەرىمدىكى ئايەتتىكى سەۋەبى ئۈچۈن بولغان دەيدۇ ئەمدى. ئاندىن بولغاندىكىن بۇ ئايەت ئومۇمدۇر. ھەتتاكى بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلىپ بەردى؟ ئۇنى بايان قىلىپ بەردى. ئەمدى ما ئايەتتە ئېلىنغان ئولجىلارنىڭكى ئۆزى سىلىگە ھالال. ئاللا تائالا سىلىگە شۇ بەردى، سىلە بۇنى ئالىسىلەن دېدى. ئالىسىلەن دېدى. ئەمما بۇ ئالىسىلەن دېگەندىكى بۇ ئومۇم. بۇ ئام بولدى. ئام بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئادەم قانچىلىك ئالىدۇ، ئۇنى قانداق ئالىدۇ، ئۇنى قانداق تەمسىل قىلىدۇ، يا ئۇنىڭغا يەنە قانچىلىك، قانچىلىك بېرىمىز، چىققان ئەسكەرلەرنىڭ ئۆزىگە ئىككىدىن بىرمۇ، ئۈچتىن بىرمۇ، يا قانداق قىلىمىز، ئۇنى قانداق بۆلۈپ بېرىمىز؟ بۇنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزى ئۇرۇشقا چىقىپ، ئۆزى ئولجا ئېلىپ، ئاندىن كېيىن تەقسىماتنى مانا ئاللا تائالا قۇرئاندا قىلىپ بەرگەن تەقسىم مۇشتاق قىلىمىز. مۇشتاق قىلساڭلار ئاللانىڭ مۇرادىغا ئوخشاش، مانا مۇۋاپىق چىققان بولىسىلەر دەپ ئۇنى قىلىپ بەرگەن، ئۇنى بايانچۇ قىلىپ بەرگەن دەيدۇ ئەمدى. ئۇرۋەتۇل بارىقى رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئات چىگىلگۈچىدۇر، شۇ ئاتنىڭكى پېشانىسىگە ياخشىلىق. يەنى ياخشى دېگەن نېمە؟ ئەجىر ۋە غەنىيمەت قىيامەتكىچە چىگىلگۈچىدۇر. مانا ئاتتىن ئىبارەت بولغان ئاللا تائالا ياراتقان بۇ ئاتنىڭ ئۆزى پەقەت جىھاد، ئۇرۇش ئۈچۈن ياراتقان. ئاندا بولغاندىن كېيىن ئاتنىڭكى پۈتكۈل ۋۇجۇدىنىڭ ھەممىسى ياخشىلىق. سىز بۇنى ساقلاپ قالسىڭىز، ھەر قانداق ۋاقىت ئۆزىدە سىزگە ئەگەر غەنىيمەت ئالمىسىڭىز، بۇنىڭ چىققانلىقى سىزگە يەنە بىر دانە نېمە ئەجىر بولىدۇ. ئەگەر بۇنىڭدىن چىقىپ ئۇنى ئولجا ئالسىڭىز، بۇنىڭغا قارىتا يەنە بىر غەنىيمەت بولىدۇ. بۇ ئىش قىيامەتكە بۇ تۈگىمەيدۇ. يەنى ئاتنىڭ ئۆزىدىن ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇرۇش ۋە ئۇنىڭدىن باشقا مۇھىملارغا نېمە قىلىدۇ؟ ئىشلىتىلىدۇ دەيدۇ. بۇ ھەرگىزچۇ قېلىپ قالمايدۇ. ئۇنداق بولغاندىكىن ئاتنى مۇشۇ ئۇرۇش مەيدانىدا باشقا نەرسىنىڭ ئۆزىدە مۇشۇ ئىشلىتىش جەھەتتە جەمئىيەتنىڭ ئۆزى ھەر قانداق تەرەققىي قىلىپ كەتكەن بولسىمۇ، ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە مانا ئاتتىن ئىبارەت بولغان بۇ نەرسە ئىشلىتىشچۇ قېلىپ قالغىنى يوق. مەسىلەن، تۆگەيۇ ئېشەك قېلىپ قالغان بولسىمۇ، لېكىن ئات قېلىپ قالغىنى يوق. ھەر دۆلەتنىڭ ئۆزىدە مانا ئاتلىق قوشۇن ھازىرغىچە بار. ئۇنىڭدىن باشقا ئاتلىق ساقچى دېگەنلىكتەك مۇشۇنداق نېمىلەر بار، نەرسىلەرچۇ بار. بۇ قېلىپ قالغىنى يوق. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. قاچانكى ھېلەك بولسا كىسرا، بۇنىڭدىن كېيىن كىسرا يوق. مانا بۇ يۇقىرىدا دەپ ئۆتۈلگەن. قاچانكى قەيسەر ھېلەك بولغان بولسا، ئۇ چاغدا بۇنىڭدىن كېيىن قەيسەر يوق. قەيسەر دېگەن نەرسە يوقاپ كېتىدۇ. ئۇ كەلمەيدۇ، كەلمەس كېتىدۇ دەيدۇ. قەسەم ئاللاغىكى، مېنىڭ نەپسىم ئاللانىڭ ئىلكىدىدۇر. جەزمەن مېنى خەجلەشسە بۇ قەيسەر بىلەن بۇ كىسرانىڭكى مېنى ئالتۇن كۈمۈشىنى ئاللا يولىدا خەجلەشسە. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەن. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گەپنى دېيىشنىڭ ئۆزىدە تېخى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھايات ۋاقتى ئۆزى تېخى ئىسلامىي بۇ دۆلەتنىڭكى تېررىتورىيىسى تېخى ئىراقنىڭكى چېگرىسىمۇ بارمىغان. شامنىڭ چېگرىسىمۇ بارمىغان. ئۇ چاغدا ئاراندا شۇ تەبۇك دېگەن جايغا كىرىپ، ئاندىن كېيىن بۇ تەبۇك ئۇرۇشى ئۇنىڭ يېنىدا كەلگەن. ئۇنىڭ نېرىسىغىچە ئۆتمىگەن. ئۇنىڭ نېرىسى كىم باشقۇرىدۇ؟ يەنى يا ساسانىيلار ياكى روم ئىمپېراتورلۇقىدىن ئىبارەت بولغان شەرق رومنىڭكى ئۆزى نېمە قىلدى؟ بۇ يەردە باشقۇرتتى. باشقۇرغاندىن كېيىن ئۇنىڭكى پادىشاھى قەيسەر دەيتتى. ما ساسانىيلار سۇلالىسى كىسراۋ. خىسراۋ دەيدۇ، كىسرا دەيدۇ ئەرەبچىدە. مۇشۇنداقچۇ دەيتتى. شۇنى ئۆزىگە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ ۋاقىتتا خەۋەر بەرگەن. بۇ پەيغەمبەرنىڭ نېمىسى ئۇ؟ مۆجىزىسى بولۇپ، مانا ئۆمەر رەزىياللاھۇ تائالا زامانىنىڭ ئۆزىدە قانداق بولدى ئەمدى؟ كىسرانىڭ ئۆزى ھەممىسى يوقالدى. سەئد ئىبن ئەبى ۋەققاسنىڭكى قوماندانلىقىدا. پۈتۈنلەي ئۇنىڭدىن كىسرا دېگەن نەرسىچۇ كەلمىدى. ئەمدى قەيسەرچۇ؟ قەيسەرنىڭ ئۆزىمۇ مانا 400-500 يىلدىن كېيىن بولسىمۇ، ئۇنىڭكى پادىشاھنىڭ ھەممىسى نېمە قىلدى؟ بۇ پادىشاھنىڭ شەھىرىنىڭ ئۆزى يوقالدى. يوقالغاندىن كېيىن شۇڭا ھازىرغا قەدەر شۇ مۇشۇنداقچۇ بولۇۋاتىدۇ مانا. يوق قەيسەر دېگەن. يەنى دېمەك، بۇنىڭكى ئالتۇن كۈمۈشنىڭكى ئۆزى بۇ نېمە بولدى؟ غەنىيمەت بولدى. بۇ غەنىيمەتنىڭ ئۆزى ئاللا يولىدا مۇشۇنداق نېمە قىلسەن، ئىشلىتىسەن دەپتى. مۇنداق نېمە قىلدى؟ بۇلار ئىشلەتتى. جابىر ئىبن سەمۇرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلغان، دېدى جابىر. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى ھېلەك بولسا كىسرا، ئۇ كىسرادىن نېمە يوق، كىسراچۇ قالمايدۇ. قاچانكى قەيسەر ھېلەك بولسا، ئۇنىڭدىكى قەيسەر قالمايدۇ. مېنىڭكى نەپسىم ئاللانىڭكى ئىلكىدە. دۇر، ئاللا بىلەن قەسەمكىن، جەزمەن خەجلەيسە بۇ ئىككىسىدىكى ئالتۇن كۈمۈشلىرىنى ئاللانىڭكى يولىدا، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دېگەنتى، دەيدۇ ئەمدى. بۇ رىۋايەتنىڭ ئۆزى مەتنى ھەر ئىككىلىسىگە ئوخشاش بولسىمۇ، سەنەد ئوخشىمىغىنى شۇ ئالاھىدە بويىچە كەلتۈرگەن گەپ ئەمدى. ئەمدى جابىر ئىبن ئابدۇللا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدىكى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، «أحلت لي الغنائم.» مەن ئۈچۈن پۈتۈن ئولجىلارنىڭ ھەممىسى نېمە قىلىندى؟ ھالالچۇ قىلىندى، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ ئەمدى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. مانا كەپىل بولدى ئاللا تائالا ئانداق بىر كىشى ئۈچۈنكى جىھاد قىلدى، ئۇ كىشى ئاللانىڭ يولىدا. كى چىقمايدۇ بۇ ئادەم، مانا چىقمايدۇ بۇ ئادەمنى پەقەت ئاللانىڭكى يولىدا جىھاد قىلىمەن دېگەن گەپنىڭ ئۆزى ئۆزىنىڭكى مەھەللىسىدىن، ئۆزىنىڭ ئۆيىدىن مۇشۇ مەقسەتتە چىقىرىدۇ. باشقا مەقسەت ئەمەس، شۇ چىقىشتا ياكى پۇل مال ياكى غەنىيمەت شۇ ئەمەس. پەقەت ئاللانىڭكى رىزالىقىنى، ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىمەن، زالىملارغا قارشى مۇشۇ يەردە ئىسلامىي دۆلەتنى قۇرىمەن دېگەن مەقسەتنى كۆزلەپ چىقىپتۇ. چىققان بولسا، مانا بۇ ئادەمنىڭ ئۆزىنىڭكى، بۇ ئادەمگە ئاللا تائالا پۈتۈن نەرسە كېرەكنىڭكى ئۆزىگە ئاللاچۇ ئۆزى كېپىل، ئۆزىچۇ قىلىپ بېرىدۇ. مانا ئاللا تائالانىڭكى كەلىمىسىگە تەستىق قىلىپ، مانا ئاللا تائالانىڭ سۆزلىرىگە، ۋەدىسىگە تەستىق قىلىپكەن، مانا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە مۇنداق دېگەن، مانا ئۆلگەندىن كېيىن مانا بۇلارنىڭكى مۇنداق، مۇنداق مۇكاپات بېرىدۇ، بۇلار ھايات، بۇلار دېگەن جەننەتكە كىرىدۇ دەپ ئاشۇنداق نېمە قىلغان؟ شېھىت بولىدۇ دېگەن. دېگەندىكىن مۇشۇ گەپنىڭ ئۆزىگە پەقەت شۇنى تەستىق قىلىپ چىقىپتۇ. چىققان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇنىڭغا كېپىل بولدىكى، ئاللا تائالا بۇ ئادەمنىڭ ئۆزى جەننەتكە كىرىشكە نېمە بولدى؟ كېپىلچۇ بولدى. ياكى قايتۇرىدۇ ئۇ ئادەم شۇ كىشىنى، ياكى قايتۇرىدۇ ئاللا تائالا شۇ ئادەمنى ئۆزىدىكى تۇرۇپ چىققان ئۆيىنىڭكى تۇرۇۋاتقان جايىنىڭ ئۆزىگە نېمە بىلەن؟ ئانداق بىر ئەمەس، يەتتى ئۇ ئەجىردىن ياكى غەنىيمەتتىن. ئەمدى ئەگەر ئۇ ئادەم ئۆزى ئۆلۈپ كەتكەن بولسا، جەننەتكە كىرىمەن، ئەكىرىمەن دەپ كېپىل بولدى. ئەگەر ئۆلمىگەن بولسا، بۇ ئادەم ئۆزىدىكى ئۆيىگە يەنە قايتا يېنىپ كەلگەن بولسا، بۇ يېنىپ كەلگەن ۋاقىت ئۆزىدە ئىككى خىل ئالاھىدە قايتىدۇ. بىرسى ئەجىر، يەنى جىھاد قىلغىنىنىڭكى ساۋابىنى ئالىدۇ. يەنە بىرسى نېمە؟ قايتىپ كەلدى دېگەن گەپ، ئولجىدىن ئىبارەت بولغان مۇشۇ نەرسىچۇ بولىدۇ. دەپ، مانا، پەيغەمبەر ئەلەيھىسسالامچۇ مۇشۇنداقچۇ دېگەنتى. دەيدۇ ئەمدى. يەنى بۇ يەردە ئەجىر دېگەندىن كېيىن يا غەنىيمەت دېگەندىن كېيىن بۇ نېمە بولىدىكەن ئۇ؟ مانا ھالالچۇ بولىدىكەن دەيدۇ ئەمدى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، پەيغەمبەرلەردىن بولغان بىر پەيغەمبەر مانا غازات قىلدى. غازات قىلدى ئىلگەركى پەيغەمبىرىمىز. بەزىلەر يۇشا ئەلەيھىسسالام دەيدۇ. چۈنكى يۇشا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئالدىدا مۇسا ئەلەيھىسسالام بارتتى. ھارۇن ئەلەيھىسسالام بارتتى. مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى پەقەت يەھۇدىيلارنى شۇ پىرئەۋننىڭكى ئازابىدىن قۇتۇلدۇرۇش ئۈچۈن، ئۇنى توغرا يولغا باشلاش ئۈچۈن ئاللا تائالا مۇسا ئەلەيھىسسالام پەيغەمبەرگە ئەۋەتكەن. ئەۋەتكەن ۋاقتىدا مۇسا ئەلەيھىسسالام مانا 300-400 يىل ياقى مىسىرنىڭكى ئىمپېراتورلۇقىنىڭ تەھتىدە ياشاپ، بۇ قۇل ھالەتكە كەلگەن. كەلگەندىكى شۇنىڭ بىلەن مۇسا ئەلەيھىسسالام بۇنى قۇتۇلدۇرۇپ، قىزىل دېڭىزدىن ئاللانىڭكى مۆجىزە كۆرسىتىشى ئارقىلىق قىزىل دېڭىزنىڭكى شەرق تەرىپى بولغان سىنا يېرىم ئارىلىقىچە ئېلىپ چىققان. ئېلىپ چىققاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇلار يەنە ئېلىپ چىققاندىن كېيىنمۇ ئاللا تائالانىڭ شۇ مىسىردا تۇرغان ۋاقتىمىزدا ھەم قىزىل دېڭىزنى ئۆتكەن ۋاقتىمىزدا شۇنداق بىر مۆجىزە كۆرىدۇ. كۆرۈپ تۇرۇپ ئاندىن كېيىن يولدا كېتىپ بېرىپ بۇ نېمە دەيدۇ؟ بىر يەردە بىر قانچە قويمىلى ئادەم ئۆزى بىر بۇتنىڭ قېشىدا ئاشۇ تازىم قىلىپ تۇرسا، شۇ ۋاقىت ئۆزىدە نېمە دەيدۇ ئۇلار؟ يا مۇسا، ئىجئەل لەنا، بىز ئۈچۈن مانا مانىڭكى بۇتىدەك بىزگە بۇ خۇدانى خۇدىنى بۇت قىلىپ بەرگىن دەيدۇ. ما ئۇنىڭدىن باشقا ناھايىتى ئاۋارە قىلىدۇ. ئاۋارە قىلغاندىن كېيىن ئاللا تائالا شۇنىڭ بۇنى جازالاش ئۈچۈن سىنا يېرىم ئارىلىنىڭ ئىچىدە 40 يىل ياشايدۇ. 40 يىل كۈندە ماڭىدۇ چىقىمىز دەپ. شۇ بىر يەرنى ئايلىنىپ چىقالمايدۇ بۇلار. ئېزىپ قالدى دەيمىزغۇ، ئاشۇنداق. ئۇنىڭدىن كېيىن مۇسا ئەلەيھىسسالام ئۇ يەردە ئۆلۈپ كېتىدۇ. ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئاندىن كېيىن بۇنداق قىلىشتا، چۈنكى مۇستەملىكە تۇرۇشنىڭكى ئۇزۇن مۇددەتنىڭكى ئۆزى، مۇستەملىكە قىلغان مىللەتنىڭكى پۈتۈن ئەخلاق ۋە ھاكازا بىناسى كىرەكلىرىنىڭكى ئۆزى مۇستەملىكە قىلىنغان مىللەتكە تەسىر قىلىپ كېتىدىكەن. تەسىر قىلىپ كەتكەن. ئۇنىڭ ئۈچۈن ئۇلار مانا ئۇرۇشتى، مېڭە ئاياغ چىققىلى دېسە، ئۇلار ئۇنىمىدى. نېمە دېدى؟ پەزەپ ئەنتە، يەنى بىز، سەن، سېنىڭ رەببىڭ بىلەن بار. بىز ما يەردە تۇرۇپ تۇرلى. ئىككىڭلار بىلەن ئۇرۇشۇپ كېلىڭلار دېۋالدى. مەسىلەن، بەيتۇل مۇقەددەس پەتھى كېلىڭلار ئۇنىمىدى. ئۇنى بار جىق ئىشنى قىلدى. قىلغاندىن كېيىن بۇنىڭكى ئاساس شۇ ئايەتنىڭ ئۆزىدە ۋە نېمە دەيدۇ؟ ۋە شۇرىبەت بى قۇلۇبىھىمۇل ئىجل. بۇنىڭكى قەلبىگە نەچچە يۈز يىل ياشاپ، ئەۋلادتىن ئەۋلاد، مەن تورپاقتىن ئىبارەت بولغان بۇ نەرسىنىڭ سۆيگۈسىنىڭ ئۆزى ئۇلارنىڭ جان تومۇردىن تارتىپ پۈتۈن ۋۇجۇدۇڭ ھەممىسى سىڭىپ كەتكەن دېدى. سىڭىپ كەتكەندىن كېيىن بۇنى كۆرۈۋېرىپ، بولدى، بالىسىنى بالىسى قىلىۋېرىپ، ھە، مۇشۇ خۇدايىمىز، مەن مۇشۇ ئۆزى ياساۋاتقان يەنە بۇت شۇكەن دېدى، دېدى ئايەتتە ئاللا تائالا. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنداق قىلىش ئارقىلىق بۇلار ئەمدى ئۇ ئاجىز، پىرئەۋندىن بەك قورقۇپ كەتكەن دەپتە، بەك قورقۇپ كەتكەندىكىن ئۇلار ئۇرۇش قىلسا ئۇنىمايدىغان گەپ، قەتئىي ئۇنىمايدىغان گەپ. ئۇنىمىغاندىكىن بۇلارنىڭكى بۇ قېرىلارنىڭكى ئۆزى ئۇ يەرنى ھەممىنى ئۆلتۈرۈپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ يەردە يېڭىدىن بالا تۇغۇلۇپ، ئاندىن كېيىن ياش بالا چىقىدۇ، مۇسا ئەلەيھىسسالام ئۆلۈپ كېتىدۇ، ئۇنى ئاندىن كېيىن باشلاپ يۇشا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بەيتۇل مۇقەددەستىن ئىبارەت بولغان بۇ يەرنى ئېلىشقىچە ھۇجۇم قىلىدۇ. ھۇجۇم، جىھاد قىلىدۇ. شۇنىڭ بىلەن ئۇلار نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە بەيتۇل مۇقەددەس ئالىدۇ. بۇ چوڭ بىر ھېكمەت. مۇسا ئەلەيھىسسالامنىڭ قىسسىسى ئاجايىپ ھېكمەت. شۇڭا بىزدىكى رايونلىرىمىزنىڭ ئۆزىدىمۇ ھازىرقى جىھاد قىلىمىز، ئىش قىلىۋاتقىنىمىز دېگەننىڭ كۆپىنچىسى ياشلار. قېرىلار ئۇنىمايدۇ چوڭلار. چۈنكى ناھايىتى بىز زۇلۇمنى كۆرگەن مۇشۇنداق قىلغاندىكىن. شۇنىڭ بىلەن مۇشۇنداقچۇ قىلدى. قىلىپ شۇ ۋاقىت ئۆزىدە بۇ پەيغەمبەرنىڭ ئۆزى ئۆزىنىڭ قومىغا دېدىكى، لايىق كەلمەيدۇ، بىر ئەگەشمىسە ماڭا، بىر ئادەمكى ئىگە بولدى بىر ئايالنىڭكى بۇزئىسىگە. يەنى بىر ئايالنىڭكى جىنسىي ئەزاسىغا ئىگە بولۇپ نىكاھ قىلغان، توي قىلغان ئادەمنىڭ ئۆزى ماڭا كەلمىسۇن، ماڭا ئەگىشىپ ئۇرۇش قىلىمەن دېمىسۇن. ۋاھالۇكىن، مەن ئىگە بولدى-يۇ، ۋاھالۇكىن ئىرادە قىلدى، شۇكى قۇرغاي، ئۇ ئادەم شۇ ئايال بىلەن. ۋە تېخى ئۇ نېمە قىلىپ بولالمىدى، بىرگە كېلىپ بولالمىدى. ئەمدى نە، بىر بۇزا ئىگە بولۇپ ئىككى نىشان قىلىپ مۇشۇنداق قىلدى. قىلىپ، ۋاي ئالىمىز، تېگىمىز دەپ بولدى، لېكىن ئۇ ئېلىپ رەسمىي توي قىلىپ بىر ئۆيگە كىرمىدى. كىرمىگەن ئادەمنىڭ ئۆزى ماڭا ئۇرۇشقا، ماڭا ئەگەشمىسۇن، دېدى. ئەمدى بۇنىڭ جىق دەرسى بار. ۋە يەنە ھېچقانداق بىر ئادەمكى بىر ئۆينى ياسايمەن دېدى، يو، لېكىن ئۇنىڭكى سۇپىسىنى نېمە قىلمىدى، تۇرىسىنى كۆتەرمىدى. يېرىم يارتا ياساپ قويدى. بۇنداق ئادەم قاتناشمىسۇن. ۋە يەنە بىر ئادەمكى سېتىۋالدى ئۇ ئادەم بىر مالنى ياكى بىر مىنچە خەلىپاتنى. بىر مىنچە يەنە ئورنى نائىب بولىدىغان نېمە؟ چىش تۆگىلەرنى، ھامىلىدار تۆگىلەرنى ئۇ ئادەم نېمە قىلىپ قويدى، ئۇنى قىلىپ قويدى. يەنى سېتىۋالدى. ۋاھالۇكى بۇ ئادەم شۇ تۆگىنىڭكى ئۆزى تۇغۇشنى خالايدۇ. ھە، مانىكى تۇغسا، ئاندىكىنى قىلسام، جىق بولسام، مېلى جىق بولسام، مۇشۇنداق باي بولسام دېگەن بۇ ئادەم ئىرادە بۇنى شۇ قىلىدۇ. بۇنداق ئادەم ماڭا ئەگەشمىسۇن، دېدى. شۇنىڭ بىلەن بۇ ئادەم مېنى غازات قىلدى، شۇنىڭ بىلەن يېقىلدى، يېقىنلاشتى. ھېلىقى يېزىغا، كىرمەكچى بولغان يېزىغا ئەسىر ۋاقتىدا شۇ يېقىنلىشىپ قالدى. ئۇرۇش قىلىپ. ياكى ئەسىر ۋاقتى يېقىنراق بىر ۋاقىتنىڭ ئۆزىدە يېقىنلىشىپ قالدى. يېقىنلىشىپ قالغاندىن كېيىن ئەمدى ئەتىسى نېمىتى ئۇ كۈننىڭ ئۆزى جۈمەتى. جۈمە بولغان كۈن ئولتۇرغاندىن كېيىن شەنبە كۈنى بولۇپ كېتىدۇ. شەنبە كۈننىڭ ئۆزىدە بۇنداق بىر ئىشنى قىلىشقا بولمايدۇ. بولمىغاندىن كېيىن شۇڭا بۇ پەيغەمبەر دېدىكى كۈن ئۈچۈن. جەزمەن سەنمۇ مەمۇر. يەنى سەنمۇ ئاللا تائالا سېنى نېمە قىلىۋاتىدۇ ئۇنى؟ سەن بۇيرۇۋاتىدۇ. سەن ئاللا تائالانىڭ ھۆكمىگە نېمە قىلسا بويسۇنىسەن. يەنە مەنمۇچۇ مەمۇر. ئىككىلىمىز ئوخشاش. ئى ئاللا، مانا بۇ ئاي، بۇ قۇياشنىڭ ئۆزى بىزگە نېمە قىلسا توختاتسىلا. نېمە قىلمىسۇن؟ ما كۈن ئولتۇرمىسۇن. بىز ما شەھەرگە كىرىپ، ما يەرنى پەتھى قىلىۋالدى دەيدۇ. دېگەندىكى شۇنىڭ بىلەن بۇ كۈن تۇتۇلىدۇ، ھەتتاكى ئاللا تائالا بۇ پەيغەمبەرگە ھېلىقى يېزىنى قىلىپ بېرىدۇ، پەتھى قىلىپ بېرىدۇ. شۇنىڭ بىلەن بۇ ئادەم غەنىيمەتنى نېمە قىلىدۇ؟ ئۇ پەيغەمبەر جۇغلايدۇ. جۇغلىغاندىكى كېلىدۇ، ئوت كېلىدۇ. بىر ئوت. ئوت كېلىپ ئۇنى يەيمەن دەپ كەلگەن ۋاقتىدا بۇ ئوتنىڭكى ئۆزى بۇ غەنىيمەتنى تەم قىلىپ يېمەيدۇ. بىر چىشلەرنى شۇ يېمەيدۇ. ئۇنى كۆيدۈرمەيدۇ يەنى. كۆيدۈرمىگەندىكىن بۇ پەيغەمبەر دەيدىكى، جەزمەن سېنىڭ ئىچىڭدە بىر خىيانەت باركەن. ما مالنىڭ ئۆزى خىيانەت قىلىپ ئېپتۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بەيئەت قىلسۇن، ھەر قەبىلىدىن بىر ئادەم نېمە قىلسۇن؟ بەيئەت قىلسۇن دەيدۇ. بەيئەت قىلسۇن دېگەندىكىن، ھە، ماقۇل دەپ، شۇ قەبىلىنىڭ ھەر بىرسىدىن، 12 قەبىلىغۇ بۇلار، ھەممىسىنىڭكى ئۆزىدىن بىردىن ئادەم نېمە قىلىدۇ؟ بەيئەت قىلىدۇ. بەيئەت قىلغاندىن كېيىن، شۇڭا بىر ئادەمنىڭ قولى ئۇ پەيغەمبەر قولى چاپلىشىپ قالىدۇ. شۇنداق چاپلىشىپ قالىدۇ. چاپلىشىپ قالغاندىن كېيىن دەيدۇ بۇ پەيغەمبەر، سېنىڭكى ئىچىڭدىكى خىيانەت دەيدۇ. دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئۇنداق بولسا، سېنىڭكى قەبىلەڭ ماڭا بەيئەت قىلسۇن دەيدۇ. بەيئەت دېگەندىكى ئىككى ئادەمنىڭكى قولى يا ئۈچ ئادەمنىڭ قولى بۇ پەيغەمبەرنىڭ قولى چاپلىشىپ قالىدۇ. مۇشۇنداق بولۇپ قالىدۇ. بولۇپ قالغاندىن كېيىن دەيدۇ شۇ چاغنىڭ ئۆزىدە، ئاندىن كېيىن بۇ پەيغەمبەر، سېنىڭ ئىچىڭدە خىيانەت باركەن، غۇلۇل باركەن دەيدۇ. شۇڭا ئېلىپ كېلىدۇ بۇ ئادەملەر، مانا، كالىنىڭكى بېشىغا ئوخشايدىغان بىر باشنى، ئالتۇندىن بولغان بىر باشنى شۇ ئېلىپ كېلىدۇ. ئۇندىن كېيىن بۇلار شۇنى شۇ پەيغەمبەرنىڭ ئالدىدا شۇ قويىدۇ. ئاندىن كېيىن ئوتنىڭ ئۆزى بۇنى شۇ يەيدۇ. مانا بۇرۇنقى پەيغەمبەرنىڭ ئۆزىچۇ، مانا مۇشۇنداقچۇ ئىدى، دەيدۇ. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئاللا تائالا بىزگە غەنىيمەتنى نېمە قىلىپ بەردى؟ ئۇنىچۇ باي ھالالچۇ قىلىپ بەردى. بىزگىچۇ ئۇنداق ئەمەس. نېمىشقا؟ چۈنكى ئاللا تائالا كۆردى بىزنىڭكى ئاجىزلىقىمىزنى ۋە بىزنىڭكى مىسكىن ئىكەنلىكىمىزنى. شۇ جەھەتتىن بىزگە بۇ غەنىيمەتنىڭ ئۆزىنى ئاللا تائالا نېمە قىلىپ بەرگەنتى؟ مانا ھالالچۇ قىلىپ بەرگەنتى، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇ ھەدىستە مۇشۇنداقچۇ، ئاشۇ يۇقىرىقى پەيغەمبەرنىڭ ھېكايىسى قىلىپ مۇشۇنداقچۇ دەيدۇ. يەنى بىزگە بۇ نېمەتنىڭ ئۆزىنى، بۇ غەنىيمەتنى باي، مانا ھالال قىلىپ بېرىشنىڭ ئۆزى مانا مۇشۇ سەۋەبتىنچۇ بولغان. بىز ئالاھىدە باشقا ئۈممەتلەرگە نېمە قىلمايمىز؟ ئوخشىمايمىز. بىز شۇڭا ئۇرۇشتا ئېلىنغان ئولجىنىڭكى ئۆزى نېمە، ئۇ بىزگە ھالال. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن؟ مېنىڭكى رىزقىمنىڭ ئۆزىنى ئاللا تائالا مېنىڭكى قىلىشىمنىڭكى سايىدىسى قىلىدۇ دېگەن. يەنى مېنىڭ رىزقىمنىڭ ئۆزى ئۇرۇش قىلىش ئارقىلىق كاپىرلارنىڭ زېمىنىنى پەتھى قىلىپ، ئۇ يەرنى ئازاد قىلىپ، ئىسلام تۇپرىقىغا ئايلاندۇرىمەن. شۇ ۋاقىتتا ئۇنىڭكى مال-مۈلكىنى مۇسادىرە قىلىمەن، ئۇنىمىغاندىن كېيىن بۇنىڭدىن ئاندىن كېيىن مېنىڭ رىزقىم مۇشۇ قىلدى دېدى. يەنى جىھاد دېدى. جىھاد نېمە ئۇ؟ مېنىڭ رىزقىم. جىھادنىڭ ئۆزى نېمە ئۇ؟ رىزىق بولىدۇ ئەمدى. بۇ چۈنكى نېمىشقا؟ چۈنكى بىر دۆلەت، بىر دۆلەت يا بىر مىللەت، مىللەت نېمىشقا ئۇرۇش قىلىدۇ؟ ئۇ يەردىكى ئالتۇن، كۈمۈش بايلىقنى ئالىمەن دەيدۇ. ئالىمەن دەپ، ئۇلار بايلىقنى بۇلاپ ئېلىپ، ئاندىن كېيىن مەن دۇنيادا ئوبدان ياشايمەن، مېنىڭ تۇرمۇشۇم ئوبدان بولسۇن دەپ قىلىدىغان گەپ ئۇرۇشنىڭ ئۆزىنى. شۇڭا قىلىدىغان گەپ ئۇنى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.